وجه مش مروشت کنه و واش نام باته جی وجه شما بلوچ لکو کې بلوچ کلمکارې بلوچی بلوچستان اور پاکستان تا سیاست سره شمه بلائیں گندے اور شمع چمشان کے شمع دائیں کے اخبارن تم وانا نے شمع گا چھے میں اولی جو استشیں کہ بلوچستان ہستے سیاسی حالات ہم اروچی اشا شما چون گند گئے تھے وجہ چونکہ شما وتی کوئسن تھا دو چیز آرا نام گے تو شما پتا گو کہ منی نوشتاں شما وان گا ہم ہستے تو یہ دو چیز ہے ماں کم میں کلیریفائی کنی کہ اول ویش کہ بلوچستان سک لفظ مس یوز بھی گئے بقول اردو والا ہمیں دوغلا سیاست اور ابہام کنفیوژن خاطرہ مسئلہ بلوچستان انو کس نزا کہ مسئلہ بلوچستان ایشن مقصد چی سوائے ایشیا کہ پنجابی پشتون ہزارہ آہانی خوش کنگا ورنہ ای وقتا کہ شما پاکستان نام گے او پاکستان نام فوراً رند بلوچستان تو تصور بلوچستان صوبہ کہت تو منی اندازہ کہ مار بلوچاں صوبہ تعلق نے ما آگا بگوشاں بلوچ گل زمین تو بلوچ گل زمین حالات سیاسی حالات چستو ایر منی خیالا گیشتر مناسب بھی بلوچ گل زمین کے استے 690,000 مربع کلومیٹر کے دریائے سندھا بغیر تا بم کرمانہ رہتے ہیں آگو افغانستان ہلمندہ بغیر زیرا ساحلا تیابا یہ اشیر اما بلوچ گل زمین گشان کہ مرچی یا ہر وقت کے انگریزا قبضہ کو 1939 یا پاکستان مارچ 1948 قبضہ کو ایشیا تقسیم کو بحر و بانک کو ٹکرے ایرانہ قبضہ کو ٹکرے افغانستانہ پدا انو کی مرچی پاکستان ایدا آئے انتظامی تقسیم در تقسیم کو تو بلوچستان انو مرچی ہر چیزے کے استے آ برٹش بلوچستان تو منی اندازہ ما بلوچ گل زمین ہے چستو ایر یا سیاسی حالاتا چمشانک دیاں و آیا ہم صرف پاکستان کنٹیکسٹ ہے نا آیا ایران گجر یا پاکستان پنجابی کالونائزیشن بیت انچو انگریزہ کے تقسیم کو کسائیں ٹکرے افغانستان آدات تو مرچی روچا مرچی 2 فروری 2009 تو مرچی سیاسی حالات ما یا ہمیں چستو ایر آئی اگر ما چاراں تو منی نزدیک آئیے 200 حصہ مردم باہر باں کت کا یکی شہری سیاستیں کہ شہری سیاست وقت 2 حصہ ہیں یکی ہما حصہ ہیں کہ آ پاکستان فیڈریشن ہے سرا ایمانکاری تو صوبائی خود مختاری لوٹی تھی او پدا پارلیمانی ووٹ و الیکشن خاطرہ آئیاوتی
تنظیم جوڑ کتا منی نزدیکا آیا بیسیکلی بلوچ سربراہ سیاسی جماعت بھی یا کہ پاکستانی جماعت جو کہ پیپلز پارٹی مسلم لیگ یہ سیاسی جس تو ایرا غالباً اشیا کار نی معمومن وتی نوشتہ ہم گشاں کہ یہ کاروباری لمیٹڈ کمپنی تا مثلاً شہید نواب بگٹیا جے ڈبلیو پی جوڑکتا گا تو جے ڈبلیو پی غالباً آئیے وتی ہما محدود کاروبار بگوش ہے یا سیاسی یا دومی ہما خاطرہ آیا شاید اکس پاکستان سیاست آ پر چکے آیا ہما بگٹی ڈوزیئر پیش کتا گا پیش آ حبد مطالبہ کتا گا منظنا پدا شانزدہ کتا گا تو آہاں تو اگر بچارے آئیے تھا چوشی خاصے علمی نظریاتی یا تاریخی طور بچارے چوشی نیستا ہو پتا وقت گشتی کہ جی گیس گاؤ ماتا تو منی اندازہ کہ ہما جے ڈبلیو پی اے سیاست کے استے نا ہما گیس گاؤ ماتا چکر رگا ہنچو یہ زمانہ آیا 1960 نیب یا پاکستان نیشنل عوامی پارٹی آئی آفیشل نامہ آیا ہم چوش خاصے شاید بلوچ یا بلوچستان گشے یا بلوچ گلزمی سے زیادہ ہم اقتدار شرکت یا پنجابی کالونائزر ہے مرد چیپ گوشی انچو آگے سردار عطا اللہ بی این پی ہے وہ پتا اشنی تقسیمہ بچار نیشنل پارٹی دو اندہ تقسیم ہے منی خیالہ مرچی اور بلوچستان نیشنل پارٹی کے سردار عطا اللہ کے آ دو سہ جگہ تقسیم ہے جے ڈبلیو پی سہ جگہ تقسیم ہے تو یہ یقین وہ ہمیں پارلیمانی کے یہ شیعہ مزائیں مقصد غالباً کاروباری لمیٹڈ کمپنیاں زیادہ آن دیم قتم نہیں تھا کہ ایشانی ریکارڈ تھا استا میں سیاست دانانی کہ جی ماں چونے سادگیں مردمتاں کہ ماں دیہاتا نشت ہما وتی مردمانہ تکلیف کو جنجال کو لٹ دا تو شام اپ مشکل میں دستا یا پسے کاتک خزانہ وہ سیاست تہاں ہے اور ماں گنتا کہ واقعی سیاست آگا رندا ہما مردم کے 1960 دہائی تہا نان محتاج تا مرچی آ خاندان شش مردم کراچی ڈیفینسا ہر یکے کے استے سہ سہ چار چار کروڑ بنگلائیں اور ہر یکا کے استنا ہما گاڑیے کے کروزنگے گونے کروڑ دو کروڑ آئے گئے اور نشت کا فارن آگے گئے ہر نامے بدے کسے بیماری نام ہے کسے سیاست نام ہے تو دلچسپ ہے کہ علاج معالجہ ہم بنکا کبھی تھے تو یہ دہمی یہ سیاست انو آتا منی نزدیکا کے ہر دیں پنجابی یا گجر کالونائزیشن اسپیشلی پنجابی کالونائزر اسٹیبلشمنٹ کہ بلوچ قومی آزادی یہ گپ برداشت کھتا تو انو یہ نوکیں سلسلہ 2006-2007 جو شروع بو کہ کسیا یا مرد میں پارٹی جوڑ کو قومی آزادی نامہ یا کسیا داہ مرد میں جوڑ کو کسیا بستا جوڑ کو کسیا انو اے کی استنا منی نزدیکا سخت خطرناکیں ٹرینڈے کہ آپ پارلیمانی سیاست کے پیشے استا ہما کے کاروباری لمیٹڈ کمپنیاں آ
2000 رند 2001 2002 بالکل پاشک بو یعنی ایکسپوز بو بہنا بو لیکن ایشیا یہ کہ نوکیں کہ آت کا قومی آزادی ہے نامہ کے جو کاروباری یا پوتا جو حمایت گرہ یا پوتا مقام گرہ انو منی نزدیک ہے شکے جی تو ایشیا چوں پج کر ہے تو آئی ایشیا پجار گئے طریقہ مستر شکے آیا ایشیا ہما فعالیت کے استے سرگرمی استے ایشیا چنو لانچ استے آیا ہما سائنٹیفک قومی آزادی چنو لانچے تھا کہت تو مردم چاری نہ نیت پرچے کے قومی آزادی خاص کر بیستویں صدی او بیستویں صدی نیما رند ہمیں 1960 دہائیا دنیا بدل کو جنگ دومی جنگ عظیمہ رند ہر نیمگا کے تے لیٹن امریکہ بھی افریقہ بھی ایشیا بھی قومی آزادی وہ پتا مزہ ہے تاریخ نو ہمیں قومی آزادی تاریخ ماں ندی کے تو داہ مردم یا جگہ بکھا کے جی ہم مظاہرہ کرتے ہیں یا ہم ایک ریلی نکالتے ہیں یا جی ہم قومی آزادی کی اخلاقی حمایت کرتے ہیں من نظر اچھی گپے ہمیں بی ایس او والا کنند تو یہ سائنٹیفک نہیں ایشیا کھسا تنے وقتا من نظانا ماں من ندی ہاں ایشیا یہ چیز یا کہ قومی آزادی صحیح تحریک تہا تاکہ سیاسی جد و جہدہ شامل کرنے تو آیا یا وقت استے لیکن ہنچو نہیں کہ تو دہ مردوں بزرگ نعرہ بجا او پدا آیا یلد پدا نوکی موقع ہے تلاش ہے تو ماں ایشیا نام ایک تگا کہ شہید ساز مودگی تحریکیں کہ یکی ارا شہید بکا پدا مودگ بکا ماں چونکہ کرایا ہے ہمیں کہ نوحا خان کارا تو سیم تھنگ از ہیپننگ ہے کہ ہما یکی شہید ایک نام بگر کہ جی برداشت نہیں کریں گے برداشت نہیں کریں گے ہم مودگی یعنی پیما احتجاج نوکے شہید کے ہما شہید رہو تو گڑا پتا کہ اس نے داخلہ ہے اکثر کے جی آئی ٹی یونیورسٹی ہے داخلہ پالیسی آیا گڑو یلد ہے دیگر چیزیں بغیر ٹارگٹ کلنگ اے ہم یعنی اندازہ تو بکھن کہ بلائیں پارٹیاں بلائیں سیاستاں زاہد بلوچ کراچی جنک بو ایک جرت نکنگ اشگا کہ کیا جتا صرف ٹارگٹ کلنگ اٹ مینس کہ ہی ہیز اے دوغلا پن ورنہ اگر آئیے ذہنا استے کہ آئیا را کیا کچھ تو آئی نام پرچی نگی آئیے تو ہم بلوچی لہذا مرد تو نہ کہ لج کا نام آئے گرے گا تو نام بگی نہ پرچے کہ آئے انو لاتے نو شمار یاد ہیں کہ حیدر رئیسہ نہیں برداشت نہیں کریں گے برداشت نہیں کریں گے آشو ایران دستا یعقوب میر نہاد کے جی ہے نا برداشت نہیں کرے پھانسیاں چڑھے تھے گوادر برداشت نہیں کریں گے چاؤنی برداشت نہیں کریں گے کل چیزا برداشت نہیں کریں گے وہ آ بھی گئے آئیا یلد ہے ہمارا سنی ہمارا اسکول اگوشتش کے پیچھے چھوڑ آگے دوڑ ہم آئے آئیا یلد ہے زہمیا بگر آئیے نو نتیجہ یہ شکی ایشیا پتا ایک ایسے نا کہ اصل ایشو کے استے اصل قومی آزادی تحریک تقاضا اٹینشن ڈائیورٹ بھی گئے توجہ دگ نیم گیا رو گئے توجہ ایشیا پیدا کریں کہ اصل مسئلہ کے اس نے آئی ٹی اے داخلہ ہے اصل مسئلہ بھائی تو قومی آزادی ہے نواب خیر بخشا یہ جگہ دلچسپی گپے گوشت کہ ماں گشگاں کہ جی ماں قومی آزادی جنگ پاد کھتا
او پدم ما مطالبہ کنا کہ جی فوجی کاروائیاں بند کنے شیاں جیبی تجاتے یعنی ام کی ما گشگا کہ ما قومی آزادی جنگ ما چھیڑتا آزادی لوٹا ما جنگ چھیڑتا او دو مہینے میں ما گشا کہ جی جنگا بند کنے تو یہ عجیب ہے کہ جنگ مت چھیڑتا ہاں تو یہ بعض خطرناک ٹرینڈ یاد کا تو سائمی کی اس نے مسلح جد و جہد دیں کہ اے وقتا مسلح جد و جہد بلوچ قومی آزادی ہے گئے لیکن سیاسی جد و جہد بظاہر نگاہ نیتے ہیں دعویٰ تو بی ایس او ہم کا حالانکہ منی خیال ہفت ہشت دھڑا تقسیم ہے ای معلوم نبی کے سیاسی جماعت پرچے تقسیم بی ایس او پرچے تقسیم ہے تو منی اندازہ ایش کرایا تقسیم تھے کہ مولانا عبدالحق صاحب گشی کہ جی ہما زمانہ نوزدہ صدو شست و ہفتہ کے پاکستان نیشنل عوامی پارٹیہ طلبہ سیاست سرا قبضہ کو تو یک عمرانی معاہدہ بو کہ جی طلبہ پا سیاسی جماعت ووٹ الیکشن ناراجا جلسہ جلوس کا او اگر الیکشن زمانہ ایجنٹ ضرورت بو ایجنٹی کا اسی بدلا کیسے آوتی کوکر جگہ بکار پیمیک او پدا سیاسی جماعت شانی حکا پانی ہے گزارا کا پدا حصہ بقدر جھسا دا تو لہذا ہما زمانہ عبدالحی کے شام ہما بی ایس او چیئرمین آئیرا ٹکٹ دا پدا سنا ٹکٹ دا پدا آنچو باز اسٹوڈنٹاں دا تو یک وہ عش دومی آ مسلح جد و جہد ہے کہ انو اگر آیا ہم تو سائنٹیفک انالائز کنے انو اتفاق کے مرچی ہم کتاب مدا ایر پٹ گا تھا ای موجودہ اسٹیج بلوچ قومی آزادی مسلح جد و جہد وڑو گے گا یا سائنٹیفک چھ آگو آ ہم جو زیادہ خوش فہمیہ مبتلا نہ بند آئی وجہ عشق کے ہما چیزیں کے ما وط گشاں میں سیاست دان گشی میں مسلح جد و جہد قیادت گشی ہر کس کہ جی طالب علم شش ہفت جگہ پرچے تقسیم ہے بلوچ سیاست پن شش جگہ پرچے تقسیم ہے ناؤ دا کوشچن از مسلح جد و جہد چار پن جگہ پرچے تقسیم ہے آیا اختلاف ہستے ہیں ورنہ وجہ چی کہ بی ایل ایف لشکر بلوچستان جھالاوان ٹائیگرز گوادر چک بی آر اے تو یہ ٹکر ٹکر پچے آ تو یہ کہ اے وقتا ہر چیز کے تحریری مواد کے میں دستہ کب تو ضروری نہیں کہ میں دستہ کل قومی آزادی انالائز بھی لیکن ہر چیز کی تحقیق میں دستہ آتا آ اے گشید کے شر نئے مونولیتھک یک مرکزی مسلح جد و جہد کمان کنٹرول بھی اگر ہمیں کمان کنٹرول ہنچو نبی مرچی یہ رومانویت استے کہ ماں اعلان کنا کہ جی ماں اکر جتا واجہ سعید کرد اعلان کما اکر جتا واجہ ثاقب اعلان کما جتا تو یہ رومانویت مرچی استے شش ہفتے لیکن
ما قدرتی طورا دیستا شما هم دیستا که همه ڈاکومنٹری فلمانی تا جنگلی حیات کے پیش دارا تو آیا مزار بھی چیتا بھی ڈیہو بھی آہانی ہم یا علاقہ مخصوص ہیں کہ آیا وط یک ڈیوٹی یا مزار یا شیر ڈیوٹی چکر گئے دہمیا آگ نہیں لی تھی تو تاریخ تہا تاریخ تہا ہر جگہ ہے کہ ہمر گے گروپ گروپ بیت گا آ اڑت گا ہاں جو وجہ تو باہر بانگی گپجا کے سیاست ناکامی ہے گپجا بلوچ نیشنلزم ہے تھا مختلف فیکٹرز ہیں تو کا ڈیوائڈڈ ہیں بلے میں چاہ رہے کہ 7 سال تاریخ بچا رہے 80 سال پشتا برو بلوچ کدی سیاسی طور پر مستحکم نہ ہوتا مارے انٹرنیشنل طاقت ہم ڈیوائڈ کوتا سرزمینی حوالے گل زمینی حوالے انچو کہ تو گو اور سیاسی حوالہ ہم ہمارا ڈیوائڈ کوتے گئے اور گنتر مارا قبائل ان تو کا ہمارا بلوچ براوی تو کا ہمارا اتحادہ نہیں تو کا یہ سیاست سے ابھی بھی ہمارا ڈیوائڈ کرنا نہیں چاہے انٹرنیشنل طاقت بھی میں یا لوکل طاقت بھی ہاں بولے بلوچ وتی تیاری چی بلوچ آخر چھ کا نگ لوٹی وہ رکھے نگ لوٹی یا نہ اور شی سوب چی ناکامی ہے بولے ماں گپ جنے گا تو ماں تو نے وقت مکمل نہ کت گا کہ مسلح جد و جہد ای وقتا کہ مختلف آیا شناخت و پہچان کے داشتہ مرچی ایک رومانویت تحت مردمہ ہمیں جتا جتا دوست بھی لیکن تاریخی طورا یا کہ تحقیق بو قومی آزادی ہے یہ پدا ہر جگہ پہ بھی مثلاً سوویت یونین بالشویک کو مینشویک یا چین تہا نیشنلسٹ گشے یا آرچی گشے او کمیونسٹ یہ حدا مڑ کہ یکے تائیوان بو یکے مین لینڈ بو ہنچو الجزائرہ آ باقاعدہ ہما ریسرچر گشاں کہ ایف ایل این ہمیں خانہ جنگیا اے حدا دشو ہمیں ٹکر ٹکرانی یا ہمیں باہر و بانک کہ ہمکس الجزائری ہما خانہ جنگیا کہ جنگ بیتگا ہمکس فرانسیسی جنگ نہ بیتگا ہنچو ویتنام تہا کمیونسٹ پارٹیا آپریشن وتی ہمیں ٹکر ٹکر و دھڑانی کو باقیہ تبل افغانستان ہنچو کے شروع کے ابو تو ہر مردمہ کے استنا وار لارڈ یا کے شروع کو تو طالبانہ سینٹرلائز کو کلانا تو تاریخ تہا ہمیں کمان کنٹرول فائنلی یک بو اگلوٹی تھی اگر یک نبو تو پی ایل او آ بچار وطم و وطا جنگ کنگا کشمیر حریت والا بچار طالبان مترا گوش کے دواں دھڑا کے استا ہانی تو اے مرچی اگر بلوچ منی اندازہ ہیں کہ بائدے ہیں کہ ہما مسلح جد و جہد یا قومی آزادی ہے قیادت ہمیں ای وقتا ہمیں احساس بائدے بھی کہ مارا ہما سائنٹیفک کہ اے مردم گشتکند کہ جی ہر ملک وتی حالات ہر قوم وتی یا نفسیات لیکن آ ہما یک گائیڈ لائن تاریخ ماردند تو ہمیں
چونکہ سیاسی دھڑا بندیاں یا انو قومی آزادی یا انقلاب تحریکانی تہا طالب علم یا نوجوان ریڈیکلزم تہا یا جد و جہد بعض مزائیں کردار رول ہے، لیکن یہ دا میں چاہ رہا کہ جی شش ہفت جگہ تقسیم ہے، لیکن آئیے پتا ہما ایکٹیویزم ہے یا فعالیت ہے یا سرگرمی ہے اہم سائنٹیفک نے تو لہٰذا شما ہمیں گپا کہ جی انٹرنیشنل فورسز یا مثلا ہر چیز کہ ماں گشاں سامراج یا کہ پنجابی گجر کالونائزیشن ہے حامیاں تا یا آہانی انٹرنیشنل مفادات تو میں کہ سیاسی قیادت ہر چیز ہستے یا تنظیمی قیادت ہستے یا میں دانشور استاں یا میں نوشتکنوک استاں تو آہاں بائدے کے ہمیں چیزاں ریئلائز بھی کرنا ہمیشہ بزانت کہ جی یہ آب دشمن و لوٹی تقسیم در تقسیم، لیکن سوال ہماں کہت کہ ماں وط ہم بچاراں و اگر ماں اے محسوس کرنا گا کہ جی آ نچار گئے آ یا یہ وجہ ہے استے نچل لی کہ ایک مسلح جد و جہد یا سیاسی جد و جہد یا طالب علم ایک ہی تقسیم در تقسیم، تو سوال یہ بھی کہ میں انٹلیکچوئل چی رول ادا کرنا گئے میں دومی پریشر گروپ کی استتا یا میں سیاسی کارکن کے استتا عوام استے آ پرچی ہما پریشر یا ہما یہ نہ کرنے گئے کہ بھائی یہ غلطیں راہ آ رہا ہو گئے، وہ اگر آ صحیح راہ آ رہا ہو گئے تو آ پر ڈائلاگ بحث مباحثہ یا تحقیق بد نبا، اگر آ کے استے بد نیتیاں کرنے گئے تو آ باعث ایکسپوز بھی بیتے، لیکن ماں یہ گشت نہ کرنا کہ جی ہمارا انٹرنیشنل فورسز یا پنجابی گجر کالونائزیشن ہمارا تقسیم کرے گا، یہ شاید وہ میں وتی قصور ہے کہ ماں تقسیم در تقسیم ماں روا گا، مطلب یہ ناکامی سبب چھین تو ماں چھیا مطلب میں سیاسی تیاری نبوتا یا اگر تو سائنٹیفک ماس پارٹی ہے اگر تو گپا جانے آئی ضرورت ہے ایشیا چی مراد ہے سائنٹیفک ماس پارٹی ہے یا سائنٹیفک سیاست ہے اسے سائنٹیفک ہے کہ وہ آئیے بچار کے ہما سائنٹیفک وے آوا دوسرے چیز قومی آزادی نمگا کے گپ جاں کلا زیادہ آ تنظیم سرا زور دند کہ یک تنظیم بھی او پدا ہما تنظیم مسلح جد و جہد وتی تنظیم بھی سیاسی جد و جہد وتی تنظیم بھی، لیکن اس یہ قیادت فیصلہ کن آ سیاسی قیادت آئے گئے نو لاتے روچ سرما دے ہمیں بی آر پی والانی بیان یا اخبارہ کہ جی عارضی سیز فائر ختم کنگ مسلح جد و جہد وتی فیصلہ آزاد ہیں باید چوشم بھی مسلح جد و جہد قربانی وتی جاگا سپاہی قربانی وتی جاگا، لیکن تنظیمی طورا باید آ سیاسی قیادت بالا دستی یا دست چہرہ بھی کہ سپاہی سیاسی فیصلہ کتنکا آ قومی
زندگی ہے فیصلہ کت نکاں یہ سیاسی قیادت کا تو اسی ہمراہ دومی آ کے استے مسلح جد و جہد ہے ہمراہ مرچی کے آگے امریکہ یا آگے ویسٹ یا ناٹو یا ایشانی وطی مفادات تو ایشان ہم بازیں ٹرمنالوجی یا ترکیب یا علمی آئیرا کنفیوز کو کہ جی یہ دہشت گردی ہے وقت وقت منا یاد کہ یہ ٹیلی ویژن انٹرویو ہے تو ماگو کہ جی بلوچی بلوچ قومی آزادی کہ جی شما بلوچ قومی آزادی گپ کنے تو یہ تو پتہ خانہ جنگی سول وار رہ حالانکہ آ دگے گپے جنگ لوٹ گا آئیے نزاد کے علمی طورا خانہ جنگی تصور آ تا رد کت نہ کن اگر تا خانہ جنگی یا سول وارا رد کنے تو اسی مطلب تا انقلاب راہ دار گئے تو انقلاب خاطرہ خانہ جنگی یا سول وارا جواز مدام است ہنچو ایشان انو کے امریکہ کی جی دہشت گردی یا دہشت سوال یہ کہ بھائی قومی آزادی خاص کر انقلاب کمتر یا انقلاب ہم یو کانٹ رول آؤٹ ٹیرر پر چکے آ لازم ہے ٹیرر یا وائلنس آ وہ لازم ہے فیکٹری پتہ قومی آزادی خاطر کہ ہمیشہ ذریعہ آتا ریاست احساس دے سائیکالوجی کلی کہ آ وسا چیز دریں تک گماشتہ حمیدہ کے استے احساس دے کہ جی تئی زندگی محفوظ نہ ہے قوم تہا دشمن سنگتیہ دے گا پہ ہما دشمن صفا گون آہیر تا ہمیں ذریعہ دے یا تا ہما مثلاً انو کہ یکم ستمبرا بلوچ مسلح جد و جہدہ غیر معینہ مدت نامال چی عزیز فائر کو آیا سر ما پاکستان تہا بچارا تا ہمیں بجلی ہمیں کرائسس کی بھی تھا بحران بھی تھا آئیے تہا سوئیے یا ہمیں ایریا ہے گیس تنصیبانی حملہ ہے مزائیں دستے نو مرچاں کے پدا ریپیٹڈلی کے بھی گئے نو یہ وقت تھا پنجابی کالونائزر ہے وتی سائیکالوجی پروپیگنڈا ہے حقیقت اس کے مرچی ہم 70% انرجی شاہ بلوچ گل زمین ہے وسائل آجا گیس ہے مثلا نیو ڈی جی خانہ کی گیس ذرا گئے بلوچ گل زمین ہے سندھ ہے بازیں ایریا کے در آ گئے ہاں ہم بلوچ گل زمین ہے وسائل تو 70% زیادہ پاکستان انرجی یا بجلی ایج پورا بو گا نو ایشانی سرا کے تخریب کاری بھی تو ہمیں احساس آ کہ ریاست ناکام ہے اسی تحفظ دے گا یا سائیکالوجی کے لیے آئیے معیشت ہم تباہ بھی تو ہر دیں کہ گوریلا جنگ بھی یا مسلح جد و جد بھی آیا یا حد دے کہ کہے ریاست اے چاری کے جی ہمیں کالونائزیشن کے ہستے
مپا وسائل لٹگا مپا وتی فائدہ تھا ہما ملکارا ہما قومارا کارونائز کو انو کے منا نکے نقصان بھی گئے تو آ ہما سودا یلت دا چونکہ انگریزا کے دی جنگ عظیمہ رند کہ انو ہندوستان یا افریقہ یا دیگا ہمیں کالونی انو مارا فائدہ ہے جگہ مارا نقصان ہے تو آ یہ یلت دا تو ایک ہمیں ٹیررسٹ ہیں اسی ہے قومی آزادی ہے جد و جہد تہا بنیادی حیثیت ہے گڑے اشیا ہمراہ یقین کہ مرچی زمانہ خاص کر مرچی زمانہ جدید دورہ پروپیگنڈا مزہ اثر ہے بعض مزہ اثر ہے وقت وقت تو بعض جاگہ اشرہ بعض اولیت دیا لیکن مارا چارگی کے ہمیشہ کے اردو شور میں بلوچی معاشر لوڑ کے شور و غوغا او پروپیگنڈا ہے تہا باز فرق ہے فضول پریس ریلیز ہے پروپیگنڈا ہے تہا باز فرق ہے پروپیگنڈا آئیے وتی سائنس وتی یک باز وقتاں چونکہ مرچاں منی اندازہ ہیں کہ پروپیگنڈا ہے نامہ بلوچ سیاست ہر چیز کن گئے منگوشی اے پورس ہے اما ہاتھی ہے مثال کہ الٹا قوم بلوچ قومی آزادی نقصان دیا گیا پر چکے آ ہما سائنٹیفک لائن آنی سرانا ہے پروپیگنڈا ہے اولا ویش کے تا حد زیادہ وتی مخلوقہ را پج بیار ہے وتی علاقہ پج بیار ہے قومی آزادی تقاضاں پج بیار ہے قومی آزادی تاریخ پج بیار ہے تو تئی علم ہمیکس بی بی کہ مرچی زمانہ اگا تئی انو چونکہ امریکہ تھنک ٹینک ہمیں رین یا تو ہم دہمی بلا بلائیں نو آہانی کے ریسرچر کہے چونکہ سیلگ ہیریسن ہے یا لپشولز ہیں یا ہمر کے بلائیں بلائیں کے بلوچستان ہے یا بلوچ ہے بارواشاں سک ریسرچ کو چونکہ انو لیٹس میں مارٹن ہے نو آیا و دہ دہ سال پانچ دہ سال بیس بیس سال سائنٹیفک اندازہ ریسرچ کو تو بلوچانی باروا او قومی آزادی تحریکانی باروا نو ماں صرف اگر بھڑک بازی کنا کہ جی دہ آگے اجازت نہیں دیں گے فلانا تو آوا بھی یا نم یکی مرد میں نظر اچھی باقاعدہ آرگنائزیشن جوڑ کو کہ جی اسرائیل بیس دے لے چھ تو آئیے ویب سائٹ آ میں ڈاؤن لوڈ کو اٹ واز سو ٹیریبل وہ اتفاقہ بے فائدہ زان تو آئی پشتا ماں نوٹ لکھ کے تو یہ ریسرچر دو یکے انگریز جنینیا یکے فرینچ جنینیا اے آتن تو ہما نوٹس کے زو آیا آنم گا دی کے پرنٹ چار تھی تو ہما آیا دی تو آ ہنچو یعنی چھے بو گھبرائیں کہ جی دس از ورسٹ فاشزم دین ہٹلر کہ شما بلوچ نو آئیے ایشے کہ جی بلوچا بائدیں کہ یہ مخصوص ٹوپے پھر بکاں یا ڈریسے بکاں تاکہ ماں کے غیر بلوچا جنا تو ماں بلوچا پج بیارا تو انو ایچھی ای وہ پروپیگنڈا ہے وہ نہیں ای وہ تحریک ہے وہ نہیں ای وہ مزہ کہ
या हम आए के चूंकि हमें रिसर्चर आता यके जग पैरसा आत यके जग लंदन आत के बलोच नेशनलिज्म बलोच कौमी तहरीक रिसर्च करना तहकीक करना नु अगर हमलगी चीजें में आइए पेश दारा या आइए वेबसाइट या बिचारी तो ये हमा प्रोपेगंडा या हमा आइडिया या आ राहबरी वो न करने गए अब उल्टा ही चीजें के जी की शुमा की गैर कुल्ले बलोचे जना तो आज जने ना गुस्ते के जी माँ हम तो गैर बलोचे तो बायदे मना हम तो शुमा भी जने तो ये तो वो हिटलर आजा बदतरे तो हमेशा हम हमें सिर्फ हमें भड़कबाजी या यो में स्याह या यो में फलाना ना आइए हंचो बीबी के तरागु के आ आर्गुमेंट का तो माँ आइए हमां कुल्ले चीज़ा बिचारा माँ जो कहनी मर्ची वजह शुमा वत शायरें अदीबें अनु बाजे माँ तहरीर दीता कि जी बलोची लिटरेचर और अदब को आज हम दुनिया के किसी भी तरक्की याफ्ता अदब के मुकाबले में रख सकते हैं हम बलोच फिक्शन को किसी भी तरह लेकिन आग इतरा ये जुस्त बिका के मनी ब्राह्मण मनी ब्रात डू यू हैव ए स्क्रिप्ट यू विल से नो मना के रस्मुल खत नेस्ते मना लिख वर्ड नेस्ते ओ माँ छो दावा करना कि जी मनी अदब मनी लिटरेचर दुनिया है तरक्की याफ्ता है मुकाबला मेर करना कि भाई वी डोंट हैव ए स्क्रिप्ट When you don't have ABC, how you can say क्या है मामा कहते तो हंचो ते कौमी आज़ादी है ये स्टेज है तहरीका अगर तो हंचो भड़कबाजी भी कन है तो मखलूक वजा मर्ची वगैरह 21st सेंचुरी है ग्लासनास्ट है ये हद आता कम्युनिकेशन के इंतहावती सर भी अगे तो तुम मर्दमा गुमराह कुत न करना था आहा धोखा दाता न करना तो हमा प्रोपेगंडा कि माँ गुशागाता तो हमें कुल्ले चीज़ा यक जागा कनग यक साइंटिफिक मुनज़म तरीका है लोटी अदब मनी लिटरेचर दुनिया है तरक्की याफ्ता है मुकाबला मेर करना कि भाई वी डोंट हैव ए स्क्रिप्ट When you don't have ABC, how you can say क्या है मामा कहते तो हंचो ते कौमी आज़ादी है ये स्टेज है तहरीका अगर तो हंचो भड़कबाजी भी कन है तो मखलूक वजा मर्ची वगैरह 21st सेंचुरी है ग्लासनास्ट है ये हद आता कम्युनिकेशन के इंतहावती सर भी अगे तो तुम मर्दमा गुमराह कुत न करना था आहा धोखा दाता न करना तो हमा प्रोपेगंडा कि माँ गुशागाता तो हमें कुल्ले चीज़ा यक जागा कनग यक साइंटिफिक मुनज़म तरीका है लोटी के तरीका जमाती सूरत लूटी जी हाँ ये बगैर ये चीज़ें अस्ते के किताब गुशिया अनु माँ हमें इतफाक़ा माँ चीज़ें निविशतक न गातूँ तो माँ अल्लाह ते किताब चार गाता हाँ गुशी के जी तंजीम रा बलाएं कुवत अस्ते तंजीम लाजिम है लेकिन छोश हम नए कि ता आया मौत तो जिंदगी है हद्दा ब्यार है परहैप्स कास्ट्रो डिडंट हैव इन क्यूबा ड्यूरिंग देयर स्ट्रगल खासे हाँ
تنظیم نیست چھ گوائرہ غالباً چوش خاصیں مردم الزام آو امریکن پروپیگنڈا گشی کہ ہی واز اے کمیونسٹ اینڈ کمیونسٹ پارٹی ایکچولی ہی وزنٹ اے کمیونسٹ. تو تنظیم لازم ہے لیکن زندگی موت ہم نہ ہے کہ پرچے کے اگر بیچار ہے آئیے ہم سٹرگل آ یا آئیے آ فوج آ ہم یہ قسم تنظیم آیا ہم شک نیست لیکن ہما کے منظم تنظیم سیاسی جماعت تو سنٹرل کمیٹی ہما یہ ضرورت وہ سک باز ہیں لیکن تاریخ تہا باز قومی آزادی ہنچے منظم تنظیم علاوہ ہما سٹرگل ہے تہا ہم جو کہ مطلب کیوبا ہے مثال میں کتاب آداتا یا چے گویرا داتا تو ہنچے ہم ذریعہ قومی آزادی حاصل کنک بیتا یا انقلاب آرک بیتا گپ آئی آست کہ اگر آ منظم نہ آیا انقلاب آتا کیوبا انقلاب آت کا لیکن آ عوامی جمہوری رہا نہ شتا آ ڈکٹیٹرشپ گشا یا شخصی اقتدار نیم گاشتا جی انو تو منی وجہ جو استشے کہ مطلب تو شے ضروری نے کہ منظم تنظیم بھی پیا گو لوٹی بلے ہم ضروری نے چھے تواریخا جوستے چھے مثال ہم استے کہ بغیر سیاسی تنظیمہ ہم تحریک حالت گا بلے ماں پیسرا باہرو بانگے گپ جا بلوچ کو میں باہرو بانگ پتہ ڈائسپورا پتہ اس گلزمین جندے باہرو بانگ یہ درستانہ یکجا کرنے کے واسطے ایک بلائیں اسٹرگل یا ضرورتیں تنظیمی ہمیں جو سائنٹیفک تو گش گئے ماس تنظیمیں ضرورتیں یا نہ چیک نیشن بلڈنگ کا بغیر تو مسلح تنظیمانہ یا مسلح جد و جہدرا بھی کمک لوٹی بیک لوٹی اگر اچھو تو باہر تھی نیشن تو مسلح جد و جہد کدی علت خود کا پمش کم گش گئے تو یہ بار اچھی وش ہے وجہ شما لفظ پتہ استعمال کو نیشن بلڈنگ نیشنل بلڈنگ اسٹیج و منی خیال ہے قومی آزادی رند کہے کہ ہما ٹرم کے نیشن بلڈنگ ہے گے تو ادا ہم تی پولیٹیکل فلاسفی والا آگوشا کہ جی ہمیں بعض تحریک ہنچاست کہ نیشن بلڈنگ ہے یا نیشن فارمیشن ہے شروع بیتا بعض رواں رواں بوتا بازیں کیسے قومی آزادی رند ہم نیشن بلڈنگ بیتا مستری چیز کے خاص کر تی انڈین فلاسفی آروبندو گھوس کے استے آ بعض سٹریس کا عوامی حمایت کہ مخلوق حمایت ہنچو مضبوط بھی ہنچو اولیت آندہ حد زیادہ لیکن آ جو گاندھیزم پیما اکر وائلنس کمزور نظام تو پتہ منی اندازہ یہ ہم غلط گشک جی گاندھی ٹوٹلی وائلنس خلاف ہنچو نہ آئی جندے بایوگرافی تحاد جاگا قید یا کہ گشی کے اگر قسم غیرتا چیلنج کند آئی پریفر وائلنس دومیا گشی کہ اگر میں کنونس با کہ آزادی بغیر وائلنس میں گت نہ کرنا آئی آئی بی دا فسٹ ٹو گو فار وائلنس لیکن اے آروبندو گھوس کے استے اے ہما وقتا ایشیا قومی آزادی ہے گپ جتا 1890 دہائیا کہ تنے وقتا گاندھی آنگو ساؤتھ افریقہ یا آنیم گا تو ایشیا قومی آزادی ہے گپ جتا
تو پتہ کہ گاندھی 1915 یا ہمیں واپس آتا تو آوت نوشتہ کند کہ جی ماں انگریزہ زیادہ انگریزی حاکمیت وفادار تھا من گوشت کے مارا سیلف رول بدین تھا نو مائے ای کے دوگلائیں سیاست حق حاکمیت سائل و وسائل نو ایشے کس نظام کی وٹ دے وانٹ وٹ دے مین بائی وسائل اے دے بیسیکلی نواب اکبر خان سلوگن حاکمیت چی سیلف رول تا گشے قومی آزادی گشے چی تو ماں ہمیں گشے گا تو کہ پدا اگر تا گاندھی زمائے ٹوٹل انو 1920 نزدیک 1919 یا 20 آیا قومی آزادی ہے گپ جا انگریز درکن گئے تو آئیے ٹوٹل زندگی بچار ہے ہنچو معلوم بھی کہ آیا گشے زیادہ تر آروبندو گھوس اور تلک اور ہمیں پارٹی کے استا کہ آ کم میں بھگت سنگھا نزدیک تھا لیکن بھگت سنگھ آرگنائزیشن جیتا تو ایشاں کے اس نے زیادہ زور عوامی حمایت دا لیکن ایشاں کے آروبندو گھوس وغیرہ ایشاں وائلنس سارا ریجیکٹ نہ کو ایشاں گوش کے جی ماں عوامی حمایت ذریعہ کے استے اتھی تحریک چلائنا آگاں ریاست ریاستی ادارہ میں نے گا بدے نگاہے چاری تو ماں آئی چم درکنا وہ پتہ یہ جگہ کہے گئے کہ مارا بائدے ماں ہندی ناری پیما ناری جنین پیما صرف دکھ تکلیف استبداد زور برداشت مکنا پرچے کہ ہندی ناری کے استے آ وت ظلم ہم ہنچو برداشت کا ہنچو صحیح کہ مردوں حیران ریئیکٹ نہ کنت تو اسی اگشے نہ ماں ہمیشہ وتا رہا دور بکنا ماں اگم میں نے مگا کم میں آ کے ہستے وائلنس ہے کن تو ماں سہ گنا تو لہٰذا ہما حمایت ہے کہ یہ اولیت ہے گم اگپ کا قومی آزادی وہ پتا انقلاب ہر دو بے تحاشا عوامی حمایت لوٹی بے تحاشا لوٹی لیکن پتا چونکہ تنظیم ہے ماں گشتہ کہ جی تنظیم یا سیاسی قیادت تنظیم یا منظم انداز ہے کہ بعض جگہ گپ بھی تو ہنچو آیا وا شک نہیں چونکہ موز تنگ یا دومی گشا کے جی گوریلا جنگ ہے ہنچیں چونکہ سمندر ہی ہیں تو سمندر عوامی حمایت آیا ہم شک نہیں لیکن پدا ہم ہما آروبندو گھوس والی مکمل حمایت بازیں وقتا امکان کم بھی پرچے کہ ہر ملک وتی یک نفسیات انو اگر افریقہ یا تے اسپین خانہ جنگی یا ایشا تو بچار ہے کہ عہدہ مینا ایم آئی این اے مینا ایشا بچار ہے یہ جہل طبقہ جا آت کرتا ایشانی لیڈر جہل طبقہ آتا لیکن ساؤتھ امریکہ بچار ہے چھ گویرا بھی یا تی کاسترو بھی یا دیگا بھی دیور فرام دا ایلیٹس ہنچو میں بلوچے اگر تا نفسیاتا بچار ہے تو میں بلوچے تنے وقتا تنے وقتا میں سوسائٹی کے استط منظر نہ کہ پیزنٹ گشت کنا نہ کنا آئیے وتی سائیکالوجی پتا میں
تھا ہیرارکی باز کاؤنٹ کا تو یک دو جگہ ہمیں لکھے کہ جی انو وقت آتا کہ میں بلوچ ہیرارکی راہبیے یا خدائیں کے آیارا تباہ بھی کا کہ بلوچے تو بچارنا ہرار کیا را آباز کاؤنٹ کا تو انو اے بلوچ ہرار کیا تھا اگر ماں اے بگوشاں کہ جی مرچی مرچی منی ہرار کی جاگا ما عام پیزنٹ یا عام مزدور یا عام کسان آ قومی آزادی مسلح جد و جہد یا قومی آزادی سیاسی جد و جہد لیڈ بکند عملی طورا یا خواہش بھی تکاں ممکنات تہا مرچی روچے نینا مرچی بلوچے نفسیات حرار کیے نیمگا سک سک حد زیادہ پرچے کے فرض کا مرچی ثاقب شما یک شاعر یا ظہور ہاشمی یا شاعر یا بلائیں یا ہنچو لال بخشیں یا دیگر مردم شر رہن تھا قادر بخش نظامانی صاحبہ وتی یا مقام یا پتہ ہرار کی نزدیک ہم است یا مرچی حیے ڈاکٹر عبدالحیے نو بلوچ گلزمین صرف صوبہ بلوچستان نہ پاکستان تہا آبادی ہے لہٰذا بلوچ سیمی درجہ کا کل از زیادہ بلوچ بس پنجاب ہیں دومی سندھ ہیں نو ترا آہم وتی ہمرا آرگی نو تا ای مردما جا کہ من نام گر گا آگا ای برو او دا سیاسی کار کن گا آ او دے مردما اٹریکٹ کت نہ کھاں حالانکہ عہدہ تبرو عہدہ مزدورہ بچار عہدہ کاریگرہ بچار ہنرمندہ بچار آئیے اصل مرچی ضرورت روزگار ہے زندگی ہے آزادی ہے تو بلوچ ہرارکی نو سندھ پنجاب بلوچ عہدہ کے استے سک بزگیں بے روزگار ہیں استحصال شکار ہیں آ لوٹی کے بلوچ گل زمین بلوچ وسائل آیا استفادہ بکاں وتی زندگیا شر بکاں او قومی آزادیے آیا را منا تربیت دے گی آیا را میں پیش داری کہ تی زندہ وسائل تی زندہ بلوچ گل زمین چکر خوش و خوشحال ہے انو اگر من براہ راست آیا بروان سیدھا آیا بروان آ اکس مئی گپے اشک نگا بلکہ تیار مبی انو آ اگر آئے ہرارکی ذریعہ مبروان تو براہ راست اگر منا سالے لگی تو او دا منا ہفتہ امان کہے تو یہ ہما نفسیات مترا گشگا کہ بازیں جاگاں میں مردمانی یا لا علمی یا دیگر کہ ہما یکیں جاگا گشاں کہ جی سوشلسٹ اے گشاں کمیونسٹ اے گشاں فلانا اے گشاں مرچی ایڈورڈ سید بچا یا دوہمیے کسے تچار کارل مارکس ہے باروا اچھا خاصا یا مباحثے شروع ہیں کہ آ ایشیا ہے یا افریقہ ہے یا بلوچ ہے چونکہ تہائے ہما تضاداں اکر سرپد نیا کہ بلوچ سوسائٹی ہے بلوچ معاشرہ ہے
ہما تضاد چیت یا افریقہ ہما اندرونی تضاد چیت. تو لہذا مارا وتی چارگی ٹھیک ہے انٹرنیشنل علم آ اہمیت داری، لیکن میں ہمیں جندہ ہمیں تضاد کی است کہ میں ہیرارکی مرچی روچا قومی آزادی تھا، چونکہ ساؤتھ امریکہ لیڈ لیڈ کتا انقلابا رہا، تو میں قومی آزادی تھا میں ہیرارکی مزائیں دستے استے. تو لہٰذا مارا ہنچویں اسٹریٹجی کہنے گی کہ آ میں بلوچے نفسیات مطابق بھی ضروری نہیں کہ ماں انڈیا ہے یا مصر ہے یا ساؤتھ امریکہ ہے یا یورپ ہے لفظ پر لفظ فالو کرنا آ گائیڈ لائن بھی تکاں، لیکن مارا نو میں بلوچے تھا کہ منی خیلا تنے وقتا وتی سوسائٹی بارو ما تحقیق کسا نکو کہ جی مری کوہستان یا بگٹی کوہستان یا مکران ہے یا ایران ہے یا سندھ ہے افغانستان ہے، نو ایک کلانی مارا تحقیق لوٹی کہ قومی آزادی تحریک دے ما برگا مارا باعدیں، لیکن ما فضول ہیں بے فائدہ ہیں چیزاں نہیں تہا سک کپتگاں کہ اے نیم گا ما توجہ نہ دیے گا اے نیم گا سک توجہ لوٹیٹ. اچھا وجہ مکمو انٹرنیشنل سینیرو بلوچستان نگی گیا چاہ رہا. اچھا گندا کہ زاندکار روشاں کے گریٹ گیم امپیکٹ بلوچستان سر اہم کپتا اور بلوچستان پروشک برٹن اہم امشی باہرے اور برے آ وحدہ بچار و مروچی وحدہ بچار کہ مروچی ہم واحد ملک گریٹ بریٹن جو استے بی ایل اے بینڈ کا جو کہ ایگزسٹ نہ کہاں ایز اے تنظیم ایک نام طور ایگزسٹ کہاں، اور جو استے اہر بیار کیسا بچار مطلب برطانیہ اچھی سوچ فکریں بلوچستان بارہ ڈن محقق کے استے آہاں ہم بی ایل اے باروا کے تحقیق کتا ایون دیگرابل سلے گہری سے نہ پیراریے پاریے ہم نہ پیراریے دسمبر یا ہنچویں تحریرے مارٹن پدا تحقیق کو آ یہ کنکلوژن آت کہ بی ایل اے تنظیم انفرادی تابع حکم نینا آئیرا مرچی وتی یک ہنچیں آرگنائزیشن کلیکٹیو ڈیسیژن استے کہ او دا عجیب و غریب یک ایکویلٹی وجود داری آئیے تنظیم استے آئیے خود تنقیدی استے آئیے انڈر گراؤنڈ میٹنگ ہے کل استے وجہ منی گوشا گیشا کہ بین کرنے کے واسطہ یک درائیں خدو خالے ہم بیگ لوٹی نا آ نیس پلے برٹن آ بین ہم جا پتا ماضیہ بچارا پتا موجودہ بچارا بلوچستان گونا مطلب برٹن فکر چی بلوچستان بارہ اور بلوچ بارہ یہ مطلب لوسز دے گئے وجہ آ کہ جناح صاحب کے استے آ بلوچ قومی آزادی یا ریاست کلات آزادی باقاعدہ وکیل پینل سربراہ کابینہ مشنہ تک کے استے آہاں تسلیم کو کہ جی بلوچ قومی آزادی او پدا غالباً 4 اگست چی ان منائے گا 4 اگست کے اما میٹنگ کے بو تو آیا انگریز نمائندگی یا گورنر جنرل کنگا او جنا ہو لیاقت پاکستان نمائندگی کنگا تا انگو بلوچ خان صاحب
تو آن کے ایک انڈر آما کے معاہدہ گشے انڈرسٹینڈنگ گشے ہر چیز تو آیا کلیئرلی بلوچ قومی آزادی و تسلیم کو. لیکن آ وقت ہم انوی سکے دے ایسی بار وہ مانوشت ہم کو سخت راجیں قصہ کہت آ زمانہ سویت یونین بعض مستحکم بت گا چائنا بعض مستحکم بت گا تحریک کہ نو آز اچھی انقلاب نزدیک آت گا انڈیا ایک استے لیفٹ تی نہرو و ای مردم سک ہنچو بلوچ قیادت ہمیں زمانہ لیفٹ ایران اتحا مصدق انقلاب آت گا انو ای سچویشنا اگر تکولا بچار ہے برطانیہ ہے یا ہما وقت سپر پاور ہے ہما وقت انو امریکہ ہم باز دیما آگا تو آہانی ای بیلٹ تہا ہنچے گماشتائیں ریاستی ہے ضرورت کہ آہانی مفاد ہے تحفظ بکا اگر آہانی ایشا پیشا نوزدہ صدو چلو چیارا انو منا نام یاد نہیں آگے یک جنرل یا یک پیپر جوڑ کتا گا کہ جی ایدا مستقبلا برطانوی مفادات ہے چی بھی تک تو آیا آزاد بلوچستان تصور دا کہ آہاں منت ہم برطانیہ منت آزمانہ لیکن چلو شش چلو ہفتہ یک سیاست دانی منا آئیے ہم انو نام یاد نہیں آ گئے آیا پتا نوکیں تھیسس دا کہ نہ اگر قومی ریاست شما جوڑ کنے تو قومی نیشنل یا نیشن سٹیٹ آ حکم تاب نبی تے تو شما ادا پاکستان نامہ ہمیں ریاست جوڑ کنے تے تو ماگن دا کہ ستمبر 48 باقاعدہ برطانوی خارجہ تعلقات یہ خطے کہتے جناح نامہ کہ جی تا پاکستان بلوچ آزادی ہے حمایت مکہ پرچے کہ آ ہاں یہ گماشتہ ہے ضرورت کہ آ مرچی پاکستان نمونہ نو ماچاراں نو مرچی اگر ماں بچاراں تو ہما واقعی پاکستان آہانی کار آ گئے کہ وقت طالبان جوڑ کا دوہمی روچ طالبان پروشی سہمی روچ پشتونانی خلاف آپریشن کا چیارمی آ گئے فلانا کن تو ہما خاطرہ آہاں ہما آئیں آہانی مفادات ہے او مرچی مانگو ای گوشت مردوں نے کہا کہ جی کہ لاہور سیمینار ہے تو آ سیمینار تھا ما گوشت کے جی شما یہ چیزیں بے خیال کرنا گئے کہ مرچی پشتون کے طالبان رنگ ہیں آیا ہلمندہ بگر کندھار جلال آباد او پاکستان قبضہ قبائلی علاقہ جو دیم آگوست سیٹل آت نو ای ہم پاری پیراری پاری مارچ غالباً گپے نو سال بیت انو سوات ہم آیا قبضہ طالبانہ قبضہ تھا دومی ہم آنی تو مگر کہ شما اشیرہ بیچارے دوہمی نے ان کا کوئٹہ بگر بلوچ گل زمین بم کرمانہ تک مرچی اگر بلوچ ہما پشتون طالبان ڈولا
گو طاقتا نه لیکن آیا ایریا را ڈیسٹیبلائز تو کتا ایشی را مردو مننی انو گپ ایشی کہ مرچی انٹرنیشنل فورسز کے استے امریکہ نیٹو یورپ برطانیہ آہاں افغانستان سرا قبضہ کتا آہاں افغانستان سرا قبضہ پرچے کتا عراق سرا قبضہ پرچے کتا ہمیں چونکہ شما گوشتا کہ آئل گریٹ گیم ہے کلیں چیزاں مرچی اگر حقیقتہ بچار ہے تو میں گوشگ ایشا کہ جی امریکہ بھی نیٹو بھی برطانیہ بھی خاص کر یا یورپ آہاں پائے دیں کہ آ بزانت پشتون چے لوٹیت بلوچ چے لوٹیت منی خیالا مرچی آ اکر سادہ یا اگنورنٹ یا لا علم نیا کہ آ نزان کہ پشتون چھ لوٹ گا بلوچ چھ لوٹ گا ہنچو میں گشگیشا کہ بلوچ یا پشتون ہم اکر سادہ لا علم نیند کہ آ نزانند کہ امریکہ یورپ یا مزائے نیٹو پاور آ چے لوٹا ما بالکل زانا کہ مرچی دنیا تہا کے انرجی کرائسز آتا ہے تو آہانی ضرورت مڈل ایسٹ ہے تیل گیس ہے خوش قسمتی یا بد قسمتی یا آ بلوچ گل زمین ہرمز جا گزر گئے آ ہنچو حساس و نازکیں یک راہے کے دو جہاز آئل ٹینکر یہ جاگا کراس کت نکا یک پہ یک کراس کا تو مذاق گشانگا جیونیا یکیا گو حلقیں توپ خانہ بی بی تو ہرمزرا بند کت کا لیکن انو مرچی کی استھتی ہمیدا ای جاپان ہے انڈیا ہے ای چین ہے ای بیلٹ ہے کل ہے یا اودا کے استے 75% تیل ہمیدا شرا ہوا گئے انو کے سنٹرل ایشیا آتا سنٹرل ایشیا کل کے استے ہر نیمگا تو بیچارے آ بلوچ گل زمین ہے آہاں کے آلٹرنیٹے کے جوڑ کنے گا آ ہم تے بلوچ کاریڈور ہیں کہ آ ترکمانستان بگر تو ایران کراس کا تا بندر عباسا یا چا بہارا او دکھ رہو سیدھا او در او دا نیو مرچی روڈ ہم استے ریلوے ہم سہولت استے او گے آ محفوظ ہم استے جو ترکمانستان میں بلوچ کاریڈور کے استے ہر دو نیم گا انگو افغانستان مرچی آ ایرانی کل بلوچی یا آیا بل پشتون میں نورستان وغیرہ کار تو کہ برزا پتہ بلوچے تو بلوچ ہمیشہ زانت امریکہ اور نیٹو یا اے فورسز ہم تو منی گشگ ایشا کہ جی مرچیے تحقیق ہر چیے بیتا یا کہ ہمیں کے 1999 یا 2000 زمانہ ہر فیلڈ بلا بلائیں تحقیق بیت گا کہ 21st century ایجنڈا تو ہاں سیاسی ایجنڈا دادو ہمیں تو یہ تھا کہ اس طرح عسکری والا ہم آتا فیوچر آف وارفیئر کتاب دے ماہر فیوچر آف وارفیئر تو آ فیوچر آف وارفیئر گشی کہ بھائی امریکہ بھی یا یورپ بھی یا برطانیہ بھی خاص کر امریکہ آ آزمانانی بادشاہ ہیں
سمندر بادشاہ ہیں، زمین بادشاہ ہیں، ہر جگہ ہے فوج دے اندر قبضہ خود کا، ہر عرصہ بلوٹری فوج نیاست کنت، لیکن آ جنگ کٹت نہ کان. لہذا 2000 میں کتاب کی چھاپ بو آیا گشتا کہ جی میں امریکہ یہ صلاح ہے کہ گوریلا جنگا گو ما اڑیت ما الجیت نماگندہ آیا جا رندا عراق الجتا افغانستان الجتا مرچی 2009 آیا حالت ہم مازانا. تو ما افغانستان کی ما آئے امریکہ او نیٹو کل میں کہلا چلو دو ملک یورپ کل یا جگہ بیتا، لیکن آ پشتون ادھا پاکستان ہاں گونے، پاکستان ایٹمی پاور گونے، برطانیہ ایٹمی پاور، فرانس ایٹمی پاور، جرمن ایٹمی پاور، امریکہ و سپر پاور، یہ کل یہ جگہ بیت گا. لیکن مرچی کے تو یہ تجزیہ گند ہے آگوشے کہ جی افغانستان شکست وارتا. تو ماں گشتا کہ جی کہ او دا پشتون اے دا بلوچ تصورہ بکنے ہر دو نجات جنگ کنگا، میں بلوچ اے مردمانی تب ہر چیز بگوش ہے منظانا کہ مطلب چی کہ جی ہم طالبانائزیشن کی اجازت نہیں دیں گے کہ سجویں دنیا ہے پاور کے استے یہ جگہ بیت گا آ طالبان زائشن دیما شکست ورگا او میں بھڑک باز جی ہم طالبانائزیشن کی اجازت نہیں دیں گے تم سے وہ اجازت مانگے گا. تو پشتون طالبان کے آیا نجات ہے جنگ مرچی کن گئے قبضہ پاکستانہ چھوڑائیں گئے گپ جنگ کن گئے نیٹو امریکہ جا نجات ہے جنگ کن گئے بلوچ جا پاکستان ایران نجات ہے جنگ کن گئے. تو ایشانی مقصد یک کے سر پشتون تباہی ذمہ دار نہیں طالبان. ہو از طالبان ہو از پشتون وٹ آر یو سیئنگ؟ مطلب طالبان آئی ایس آئی سی آئی ہمشانی پیداوار نہیں تھا. کانگریس کئی پیداوار ہیں، مسلم لیگ کئی پیداوار ہیں، کانگریس کے آیا انڈیا آزادی کو تھا کھیا جوڑ کو. سر انتہا پسندی اور نیشنلزم ایشان تو ہوار کن گئے وجہ سامراجی کے اسے امریکہ تمرچی چھ لے کے افغانستان یا پشتون حساب امریکہ اسٹیٹس چھ نا یورپ اسٹیٹس چھ نا قابض ہیں. مطلب تو اسے طالبان امریکہ تابع نہیں ماں ایک گشا گا کہ امریکہ یورپ نیٹو آہاں پشتون گل زمینہ را قبضہ کتا ایدا پاکستانا پشتون گل زمینہ را قبضہ کتا اے طالبانائزیشن یا طالبان رنگا پشتون ولی اگر ما سمجھ گئے کوشش بھی کنا اگر ما اسرائیل تعریف زانگ کوشا بکنا یہودیزم میں تعریف کوشا ماکنا سمجھ گئے تو یہودی اسرائیل پرک چینا مذہب یا نیشن فرق استے پشتون یا اسلام فرق استے شما نظر نہیں وجہ بلے گوشو گوشن کے فرق است نیشن و مذہب منی اندازہ کہ شاید شما گشا گئے تھا ماؤش کنگا لیکن پشتون و اسرائیل تہا تا
تنے وقتا کسا مذہب و نیشنا را جتا کنگے ہمت نکو ہنچو ہور طور بیتگا کہ آ اسرائیل یا یہودی یا تی پشتون و اسلام. تو لہذا ریسرچر احمد رشید انو کی کتاب آتند کہ ڈیسنٹ ٹو کیاس لیٹسٹ آئیے آ ریپیٹڈلی اشارہ کند کہ جی طالبان یا پشتون نیشنلزم او یہ تو انو چیا اسفند یار ولی کے مسئلہ آت تو طالبانہ اوپنلی گوشت کہ جی تے ڈونٹ ریپریزنٹ پشتون نیشنلزم. اسفند یار ولی پارٹی پشتون نیشنلزم ریپریزنٹ نہ کند. حقیقت ہم ہمیشہ کہ آو قابض ہے ہمرا بو پاکستان ہے ہمرا ہیں پشتون خلاف جنگ حمایت کرنے گئے. تو منی گشگ ایشے کہ ماں منی اے ممکن کسے کہاں یا نہ کہاں کہ اے وقتا طالبان اسٹرگل قبضہ چھڑائیں گے بلوچستان بلوچ اسٹرگل قبضہ چھڑائیں گے. تو لہٰذا اے فطری سنگت بلوچ نیشنلسٹ اور طالبان فطری سنگتنت جی بالکل فطری پرچے کہ ہر دو قبضہ چھڑائیں گا لیکن تا آزادی آزادیا رند کے استے لازم نہ کہ ماں طالبانہ حق کے حاکمیت یا حکومت حق بدیاں. آ وقتا خلق ہم آ تک آ وقتا پرچم ہم آ تک آ وقتا کمیونسٹ ہم آ تک آ وقتا عوامی جمہور فیصلہ آکاں کہ انو آزادیا رند انتظامہ کئے چلائیں تک. لیکن تا آزادیا وی شوڈ سپورٹ طالبان اینڈ طالبان شوڈ سپورٹ اس کہ ما یک دومیا نجات ہے حمایت بکنا. تو منی گشا گیشا کہ جی تصور یہ بکنے کہ امریکہ نیٹو اور یورپ زانت کے بلوچے لوٹی پشتون چو لوٹی پشتون نجات لوٹی بلوچ نجات لوٹی بلوچ پشتون زانت کے امریکہ یورپ قبضہ مقصد چی. تو لہٰذا بجائے ایشیا کہ یورپ امریکہ ہچ شک نے کہ پشتون نسل کشی کت کاں بلوچ نسل کشی کت کت کا لیکن سائنس گشیا کٹت نکاں نو کہ سائنس گشیا کٹت نکاں آ کشت کاں. تو لہذا بائے دیشے کہ امریکہ نیٹو یورپ بنندی بلوچ پشتونا یا جاگا یک دومیا سمجھا او بجائے ایشیا کے نسل کشیا یا قتل غارتا معاملہ بے فہم او گپ رپا یہ مسئلہ انٹرنیشنلی کے استے ہیں یہ حل بھی گئے استے. اگر بلوچ پشتون یہ جگہ بیتگا تو آپ مرچی صرف پشتونا آیا را بیڑا گرک کو تا ہم زانا ہے مام زانا کے شکست ہیں او ایدا کیسے بلوچا کیسے ڈی سٹیبلائزیشن حالت اختیار کتا. تو آئیے مقصد کہ ہم آستے ہیں ہما گریٹ گیم ہے یا ایشیا ہم آ پورا کتنک. تو لہٰذا آئیے ایشے کے تین براہو یکشن تین پتینہ بنندہ تو بجائے جنگ و قتل غارتا امریکہ گوتی پاورا بلوچ پشتونا بنندی گپ وشما جند اللہ مومنٹ اچھوں چارت ہچ شک نہیں
کہ آ تعلق آئی گو طالبانہ. اچھا دومی نے مگا آئی گو ایران آ اے گوشتے کہ جی منا ماں ترا نقصان نہ دیں. ماں وقتے وقتے امریکہ یا آہاں جنگا رندکھائیں لیکن ترا گو مکار نہ داری شما ہمزانے ماں ہمزانہ. لیکن ایران غلطے پالیسیا آئیرا یک اولی سٹیجا ذاتی دشمنی رنگ اختیار کتا گا. لیکن بعضی مثال ہنچا کہ مثلا میں مریے تھا مراد علی یک بعض ہنچیں بلائیں پتا قومی آزادی سرمچارے بو کے شو افغانستان آو دا. لیکن آئیے اگر ابتدا بچارے تو آئیے یکسان جھگڑا ہے کوئی موت برے بوانا بوانا آشو فرار بو فرارا رند کے استنا آیا چیکو کے آگیا نوز دسدو حجد ہے آگیا مری بغاوت ہے کمانڈر خدا داد ہے من بدلا گرا آ بدلا آگی کیسنا آیا مسٹر ہاول کشت آیا رندا قومی آزادی ہے کہ اس نے بلائیں تحریک رنگت. تو ہنچو مالک رہ گئے کہ استا یا کہ جندلہ استا کہ آیا بے شک کہ طالبان طالبانہ رند ایرانہ گو آئیے ذاتی جھگڑا ذاتی جھگڑا رند نما مرچی تو بیچاری کہ انو کو جائیں انو پا گیا کمے وقتا سر گیا آئیے را گیا ادا کوئٹا ہے جنرلسٹ ہے انٹرویو کو آئیے را سر موت ملتو امریکن ٹیلی ویژن ہے یکیا کے استنا تی میں توار ہے مردم حکیم ہم آیا گو نہ گو. تو آہاں انٹرویو کو تو مالک رہ کیا رہا وہ کلیرلی گوشت کہ جی انو مرچی کے سنے منا یہ تحریک قومی آزادی ہے یہ تحریک ہے انو پدا مارا اے چار گئی ہے کہ بھائی قومی آزادی ہے اگر تحریک ہے تو آئیے ہما سٹریٹجی استا آ چکر سائنٹیفک آہاں چھ حد دا تا کنٹرول کت کنے چوش مبی کتی کنٹرول آ جا آ در بھی ہے پرچے کے مرچی اودا کے استنا ایران تھا مستر سلوگن تے سنی شیعہ والا اینگل نا. لیکن ما ایشیا بے خیال مکنہ کہ سندھ پنجاب بلائیں آبادی بلوچے شیعہ نا. تو ہنچو مبی کہ ما اے دا وہ اسٹریٹجی اختیار کرنے گا باندھا کے استنا ہما جھنگوی پیما اے دا میت تو منا وتی قومی آزادی آیا را ہمیں چاریے کہ ہما اسٹریٹجی مکے کرنے گا یا ماں کے جنگے کرنے گا آ پدا پرسنل مبیتے کہ پرسنل نیم گا خواجہ مبارکیا یا دیگر مردمتاں یا پیشہ است تو او دا تاریخی استے واقعی استے. لیکن او دا ای وقتا کہ ہما یک سنٹرل پوزیشن کے آیا اختیار کتا آ ای وقتا مالک ریکیے نزدیکا علماء ہم پیدا کہیں او دے نیشنلسٹ ایران علماء او تے ینگسٹر ہم اے وقتا سنٹرل پوائنٹ غالباً منی اندازہ ایشے کہ میں ہر چیز علم یا عشق نگاسے کہ جندلہ ہے مطلب انو چھونیا مروچی دنیا ہا یا پیشی دنیا ہا فنڈامنٹلزم یا مذہبی انتہا پسندی یا مذہبی جنونیت ار جاگا نیست بلوچ مائنڈ سیٹ بارہ چنی دنیا یک رائے قائم کہ بلوچ اسے لبرل قومی مذہبی جنونی مذہبی انتہا پسند نہیں یک نمگا تو پشتون طالبان نہ ہوار کن گئے نیشنلسٹ قرار دے گئے دومی نمگا تو پشتون وتی مائنڈ سیٹ آئی ما سمجھت کنا کہ اسلام و عام گرنچ بتگن بلوچ مائنڈ سیٹ انگا تک درہیں کہ بلوچستانہ قوم پرستی سیاست پارلیمانی یا بل غیر پارلیمانی بھی یا کوئی سیاست بھی آ مذہبی نہیں
چندل ہے بہت قومی پرستی سیاست گش گئے جو بلوچ ہے مائنڈ سیٹر اور نقصان دے کوشش ہے میری خیال لیکن تو شرا مطلب نیشنلزم گشے جی ہاں بالکل میں نیشنلزم گشاں او ماں اے امریکن ٹرمنالوجیا بالکل رد کنا انتہا پسند آئی ڈونٹ نو وٹ ڈو یو مین بائی انتہا پسند مذہبی انتہا پسند جی مذہبی دیر از نتھنگ لائک مذہبی انتہا پسند آئیدر دیر از مذہب آر نو مذہب منو نزانہ مولانا عمر پڑنگ آبادی اتچے گشے مولانا عبدالعزیز اتچے گشے مولانا جمال دینی اتچے گشے مولانا سعد اللہ اتچے گشے آہاں کہ ریاست کلات ہما الحاق وقت آتا آہانی تقریران تچے گشے مذہبی انتہا پسند دیور نیشنلسٹ علماء نیشنلسٹ انو کے ووٹ الیکشن وقت آت تو پاکستان نیشنل عوامی پارٹی ہے نلوٹت کے جی اے سیٹا ما اے مردوں بدیا میں وتی ہما میر معتبر بلوچ استے ہما کلم برا تو شاہ گشتے کہ بھائی یا الیکشن مر رہو اگر تا الیکشن رہے تو مارا ہم اجازت بھی دے لہذا تی مرچی پونم چھ نا پونم کیسن کہ جمعیت علماء اسلام آیا پا الیکشن آیا تھریٹ تو انو انتہا پسند شوشا آہاں شروع کو تی جھالاوان ساراوان خاران ادا کیستے جمعیت علماء اسلام انو کے الیکشن آہاں پا تھریٹ بھی گئے انو مذہبی انتہا پسند کوکار بھی گئے بھائی تا الیکشن روائے او دا جائز ہے اے الیکشن کا اے انتہا پسند ہے آئی ڈونٹ نو وٹ ڈو یو مین بائی انتہا پسند انو چونکہ سویڈن ناروے ہے یہ مملکت ہے سوشلسٹ انقلابا پا ہر چیز عرضی یا علاقہ وسیع بھی آ ہما کر لو آئی را پسند کنا آ مختصر چی پسند نہ کنا تو ناروے علیحدگی ہے تحریک چلت لیکن بادشاہ استبدادی بادشاہ تو منارکیا تو یہ گپ شو لائن دیما کہ وجہ نو او دا یعنیم گیا میں سوشلسٹ تحریکہ سویڈن و ناروے یہ وقت یک کے پما زیادہ یعنی آسانی انقلابہ دومیا او دا سپریٹ ناروے آتا تو ما کجامیا حمایت کنا تو لائن نا کچھ تھا کہ جی ناروے قومی آزادی تحریک چاہے منار کے چاہے استبدادی منار کے ما آئیے حمایت کنا تو مرچی اگر تو بیچار ہے کہ طالبان تو ہر چیز گش ہے آئی ڈونٹ بلیو دے کہ آ انتہا پسند یا آیا آئیا انالائز تو نہ کرنا گئے تو آئیا کہ تئی خیال بش انتہا پسند ہے امریکہ انتہا پسند ہے یا طالبان مذہبی انتہا پسند ہے سائیں انتہا پسند ہو جا تو سائیں انتہا پسند ہے تو طالبان اے تو واسطے کہ قومی نجات لوٹی کہ امریکہ نیٹو دیکھے پشتو نے تھا کجا فورس کے قبضہ جان چڑھائیں گے اسٹرگل کرنے گئے کہ وہ تارا خوشار ہیں گئے اوکے تو روس ہے قبضہ تو چھ گش ہے آ سوویت یونین ہے نہیں آ روس امپائر ہے قبضہ کیا یا افغانستان قبضہ کو آ یار غلط انٹرپریٹ پتہ مکہ نہ گاؤں تو اودا ہم ایک قومی آزادی سٹرگلا چاہے جندلا چلائنی چاہے کہ استنا کہ انو تئی خیال کہ بی این پی قومی آزادی سٹرگل لوٹی یا سرداری لوٹی تو بہرحال یہ کہ استنا قومی آزادی کہ اگر سردارا را اجازتیں تو قومی آزادی
بچھا شما پتا انو ما زیادہ وٹ القاعدہ وانٹس دے وانٹ ٹو ٹاپل عرب استبدادی ہما حاکم کہ آہاں کلے عرب ریسورسز وتی کیٹوا کتگا نو اگر واقعی القاعدہ عرب عوامی جمہوری تحریکی تو امریکہ آیا جو خوف زدہ ہے اگر آگے عرب نیشنلزم تحریک عوامی تحریک امریکہ آیا جو خوف زدہ ہے پر جے کہ امریکہ وقت لوٹ کے کلے عرب ریسورسزاں قبضہ کا عرب ڈکٹیٹرانی حمایت کا عرب کنگڈم حمایت بکا نو ایشیا رکھیے اگر ما انتہا پسند یا دہشت گرد نام من بلوچ انٹرپریٹ کنا عام ساری دے مطلب اسامہ گرومنگ سی آئی یا ذریعہ بوتا یا ملا عمر ایسا ذریعہ گرومنگ بوتا ایشی بھی تو نمن نے منگوشی کے مشکل ہیں منگوشی مشکل ہے کہ تحریک ہے نو مثلاً افغانستان کے یہ ویکیوم آتگا کہ پرچم ہم شو خلق ہم شو انو عہدہ کے استنا پدا آت داؤد اچا پدا داؤدا ہم گڑبڑ کو پدا حادثاتی طورا تے عہدہ کے استنا لوکل یک تبدیلی آتا کہ آیا را ہما وقتا منع یادیں تبدیلیا جا فوری رند سیلے گہری سنے بلائیں تجزے یاحت گا کہ جی اے تبدیلی تہا سوویت یونین ہچ دست نیستے لیکن اے تبدیلیا امریکہ پاکستان سعودی عرب نیلیت نتیجہ اے بھی کہ سوویت یونین آئے تھا انوالو بھی اور امریکہ انٹرنیشنل فورسز ہو انوالو با ہما بو کہ ہما لوکل پرچے کہ آیا ہمیں نوشت کو کہ افغانستان تاریخ تہا یک کے بیلنس داریت تو اے کہ چینج آتا حادثاتی طورا داؤد غلط پالیسیانی وجہ آت تو کم میں عرصہ تھا آ پدا وتی ہما قدرتی فطرتی جاگا کے داری لیکن آیا امریکہ وہ فورسز نیلا تو ہمیں پیما کہ ابتدائی طور چونکہ کانگریس سے مطلب گشاگا نا کہ کانگریس جوڑ کو انگریزا جوڑ کو وہ انگریزا وتی مفادہ جوڑ کو انگریز مفادہ اے حدا کہ گاندھی گوشتہ کہ جی انگریزا جو ماں زیادہ کہتے ہیں انگریز وفادار ہوں تو پدا ہما گاندھی چار سالہ رند گیا نوزدہ سو بیس تھا انگریز مزہ دشمن بو ہی ریئلائزڈ تو ہنچو کے تئی پشتون طالبان آ کے ہر پہمیا آ کے شروع بو یا آئیارا ہما فورسز کے عہدہ تا آئیرا بدنام کرنا گئے خاطرہ تب مرچی یہ چیزیں منا بھی گو کہ ایشیارا اکس پروپیگنڈا کرنا گا کہ جی طالبان عہدہ تعلیم خلاف ہیں عہدہ مدرسانی سرا حملہ کرنا گئے تو آہانا پرچے تو موقع نہ دیے کہ آ وتی گپ بکند یہ زمانہ ہے بلوچستان تہا بلوچانی تہا باقاعدہ نواب خیر بخشا رہا مردمانہ زاد دا کہ جی وتی زاگاں و دیم دا یا یورپا عید کے استنا گیا تعلیم خلاف ہے تعلیم عیدا خلاف ہے انو عیدا کی تعلیم باروا تو کنسیپٹ آیا ماں مرچی بلوچا رہا بلی کے کا تیرا ہی احسان ہے قائد کا احسان ہے چھ تیرا ہی احسان ہے قائد چھ
ہمایا ماں بوئن نا کہ قاعدہ ہے جنا ہے احسان و احسان ہے مطلب تو ادا تانا سواتا چار سے اسکول ہے بالکل بلاسٹ کنگ جنن زاگانی وانن کا نیلگ مردمانہ پٹانہ نا پبلکلی اعلار کنگ یہ درستان تو نیشنلزم سمجھا بڑے بحث منکلم دراج بے گئے اور فائنل ٹچز تم مت ہے لیٹ می سے مطلب تو ایشا نیشنلزم بار سمجھے ماں آگے تئی ہمیں فکرا کے استنا ریجیکٹ کرا تئی میں کوشچن کے استنا بالکل سامراجی اینگل داریت کہ جی تا مردمانی ناجائز کشگا تا تعلیم خلاف نیشنلزم زان ہے ماں اے گشی نہ آ تئی کوشچن غلط تھے تم ماں غلط تھے راہ ابر اگلوٹ گئے تئی کوشچن نو ناٹ ایٹ آل آئی ایم اگینسٹ ہما تعلیم ہے کہ آ منا گشی کے قائد تیرا احسان ہی احسان ہے آئی ایم اگینسٹ دس پدا ماترا گشاں کہ جی ایجوکیشن ہے دو کنسیپٹ ہیں یا کنسیپٹ ایش ہے کہ جی تا قابض ریاست ہے تعلیم را یا ٹیکنیک بزاں چونکہ سائنٹیفک ایجاد بزاں آیا استفادہ بکاں رد عمل جنین زاگانی اسکول بلاسٹ کرنے گئے نہ کیا بلاسٹ کتا ہے کیا بلاسٹ کتا آیا تو ہم چو بلاسٹ کتا آگوش ہے کہ جی تا او دا کہ اس نے چے فہاشی تعلیم دے تو او دا کہ اس نے کہ ڈیٹنگ تعلیم دے گئے ماں ہما فہاشی خلاف ہوں ماں انو آئی وہ اجازت دا پتا تعلیم اجازت دا آ گشی کہ بھائی ہما تعلیم آب دے کہ پشتون ولی آئے گئے یا اسلام آئے گئے آ گشی کہ نہ میں جنین تعلیم خلاف ہوں نہ جن کے تعلیم خلاف ہوں نہ بچہ کے تعلیم خلاف ہوں ماں اے گشی کہ فحاشی نیمگا برگ بجائے کہ نشہ نیمگا برگ بجائے شراب و کباب ہے ڈانس ہے برگ ہے بجائے تو آیا را پشتون ولی ہے تعلیم بدے آیا پشتون نیشنلزم ہے تعلیم بدے آیا اسلامی تعلیم بدے اہم فار دے ماں ہن چو گشا کہ جی تو مرچی کے استنا منی زاگے تو آترا گشی کہ جی نواب زادہ لیاقت علی خان نواب زادہ غنظفر علی خان نواب زادہ قائد اعظم فلانا خان بٹ ہی ڈزنٹ نو اباؤٹ بی برگ ہی ڈزنٹ نو اباؤٹ چاکر آ آ آ بلوچ تاریخ بار و نزاں آ منی خیال جنرل سیاہ وش بار و نزاں آ جنگ قدسیہ بلوچ او عرب ہما کے برابری تاریخ تھا اولیے معاہدہ بھی تھا آئی بار وہ ہچ نظاں تو آیا متر ہمیں جس کنا کہ تھا ہمیں تعلیم لوٹا کہ قائد تیرا احسان ہی احسان ہے ماں وجہ ہی تعلیم اکن ہے تو راست اوشے میں نیشنلسٹ بھی اکن ہے ضرور میں جو مردم کو ہاں میں اسے جان دے گا آہاں مکان ہے بھلے آپ اسکولہ نہیں بلاسٹ کرنے گیا ہم مکانہ بنتے ہی خیال ہے نہ اسکول بلاسٹ کرنے گئے تو آ کے اس نے فحاشی اڈا ہی سمجھ گئے آئی را آ تو کچھ گئے کہ جی تو ابیا جوڑ بکا ہمیں مدرسہ کے اس سے بجائے انو اے وقت کے اس نے انو اگے چے آتا نا این جی او نی باقاعدہ آتا کہ 50% مدرسہ کے استے پاکستانی فوج ہے قبضہ تا آہانی اڈا تا نو اگر آئی تو تباہ کنے تو اسے کہ جی مدرسہ تباہ ہو گیا پروپیگنڈا ہے نیگیٹو پروپیگنڈا ہے زور کے منی سرا ہم اثر کنے گا کہ جی ہمارا سردار جو ہے نا خیر بخش تعلیم نہیں چاہتا بھائی وہ تعلیم چاہتا ہے آ آ آ اے لوٹے کہ جی آیا تو بلوچ تعلیم بدائے آیا مرچی تو گوریلا تعلیم بدائے آیا انو کہ جی معصوموں کا قتل شماش کرنے گئے کہ جی معصوموں کا قتل قومی تنصیبات کو تباہ کرنا
وت ونت تی نیشنلسٹ پرچائے کہا ایڈیٹوریل ہیں کہ جی اگر آپ ریلوے کو تباہ کریں گے تو بلوچ جو ہے نا اکانامی تباہ ہوگی، اگر آپ پل تباہ کریں گے تو ان کا فلانا ہوگا، اگر تو ہاں یار پدا ہما کہے کہ جی آیا قومی آزادی خاطرہ تامے پل تباہ کن گئے یا ڈیولپمنٹ کیا نام اگی نو آب وقت تاریخ تہا ہے کہ جی قابض ریاست کے اندر امن و امان کا مطلب قومی بے حسی ہے، قابض ریاست کے اندر امن و امان کا نام امن و امان پیس اینڈ ٹرانکولیٹی نو باندھ تک اسے کہ جی پیس ٹرانکولیٹی تباہ بھی گئے، ترقی کا نام قومی وسائل کا استحصال ہے، تو انو ایشیا و ہما ٹرمنالوجی کے سامراجا یا امریکہ یا مفاد والا یا میں جند بلوچ گماشتہ کے استے نو ماں آئے صحیح انالائز کرنے کا تیار نیا ماں ہما ٹرم ضرورت انتہا مذہبی انتہا پسند، وٹ ڈو یو مین یا وٹ آئی مین بائی انتہا مذہبی انتہا پسند، ماں ہم نے اگر یا بلوچ ہم نے معذوانی اچھا پدا اگر تو صحیح میں نہ تک کوشچن لفظ استعمال کو لبرل لبرل وہ تبروز لینن جسٹ کا وہ لبرلزم مزہ زائے دشمانی لکھی تھی لبرلزم تا اگر یا لینن جسٹ بھی کا یا لیننسٹا جسٹ کا آپ آتی سر پروشی کہ تم نے وہ زائے دے گئے ماں ادا فخریہ گشتا کہ جی گیا بلوچ لبرل چیتا تو بلوچ کے اس سے نا بلوچ تھا لیننا ہم وقت گشتا کہ جی سوشل ڈیموکریٹ وی آر سوشل ڈیموکریٹ ماؤزے تنگا گشتا وی آر سوشل ڈیموکریٹ ماں ہم یہ گشا کہ جی مرچی اگر طالبان ہے نجات جنگ وی سپورٹ دیٹ ٹل آزادی آزادی آرندہ سوشل ڈیموکریسی دے مکیت عوامی جمہوریہ دے مکیت عوام فیصلہ کند کہ انو ایک انتظام یا حاکمیت آ ہمیں طالبان منشور تحت بھی پرچم منشور تحت بھی او سوشلسٹ منصور ہے تحت بھی آ سیکنڈ سٹیج اے فرسٹ سٹیج وجہ نو اے دنیا ہے جو گلوبل امپیریلزم الگ ہے اے ریجن میں خاص طور پر دوستیں اور ماں گند گئے کہ بعض ہیں تھنک ٹینک امریکنز مختلف ہیں چوتا ہیں نقشہ ہم دے ماں آ رہا ہاں آئیں تو بلوچستان آپ ایک نیشن اسٹیٹ ہم پیچ دا رہا ہاں بلوچستانی حالت اس طرح سکیں دراجیں چمشان کے تو جو ہلندا بلوچستان باندھا تھا یہ درست صورت حال تھا چوں گندے وجہ مرچی کے گشا گران ہے پرچے کے مرچی کے ما شروع کے گو کہ بلوچ سیاست تقسیم در تقسیم میں طالب تقسیم در تقسیم میں انفارچونیٹلی بدقسمتیہ بلوچ مسدہ مسلح جد و جہد تقسیم گشگ ما گران خراب لفظ مرد دل نبی ما اے گشتکنا وتی جتاں یا شناخت دار گئے کوشش کن گئے کہ شر نہ باید یا کنٹرول کمان کنٹرول اب بھی تو ہر نیم گا شت کان پرچے کے مرچی روچا یا تاریخی طورا اگر تو بچار ہے سامراجا نیشن سٹیٹ صحیح مانا نہشتا جاگہ نہشتا آئیرا ہر جاگہ افریقہ ساؤتھ امریکہ ایشیا ہر جاگہ آئیرا تقسیم در تقسیم آکتا لارنسا عربا یا
عثمانیہ جان چڈائن گا رند ہما انتظامی یونٹانی ریاست جوڑ کتا گا تو ہنچو کرد تقسیم ہے، پشتون تقسیم ہے، بلوچ تقسیم در تقسیم ہے۔ تو اگر آئیے دستاب بھی آ آئیے را یک صحیح معنی نیشن سٹیٹ نیلیت نو اگر نیشن سٹیٹ تک گشائے نو نیشن ڈز ناٹ مین اینی تھنگ ایلس ایکسپٹ فار عوامی جمہوریہ کہ ہر مردم آیت ہا آیا برابری شامل ہے۔ او اگر انو ما بلوچے اگر معاشرتی تشکیلہ بچارا منی نزدیکا تنے وقتا ما غلط آیا را ہم ازورگا ما ہمیں کے مردم کے گشگا ما ایشی را ہم نمنا منی نزدیکا بلوچ نیشنل خصوصیت تہا وفاقیت کہت ہیرارکی کہت برابری کہت جمہوریت کہت کہ صلاح مشورہ کہت۔ تو اے لہذا اگر ما ہما کے گشنت آہیا اگر ہما تاریخی طورا ما بلوٹاں کے آہیائے بی بی تو ما مرچیں جدید ترین دورا بلوچ معاشرتی ہمیں خصوصیتانی بنیادہ اگر بزوراں کہ فیڈرلزم ای پاکستانی فیڈرلزم یا امریکن فیڈرلزم ای دیگر چیزیں ایک ہستے کالونائزیشن ہے یعنی جواز بخشے سوسائٹی ہے فیڈرلزم کے پولیٹیکل سائنس آئیے گشی اٹانامی آئیے تھا ہستے برابری آئی تھا ہستے او بلوچے مشاورت ہمیں پنچ شش خصوصیت ہے بنیادہ اگر ما آہیا کو تو مرچی دنیا ہم تسلیم کا مرچی سجیں دنیا تحقیق بو آیا تقسیم کا کہ بلوچ ہما مخلوط سوسائٹی کے ہستے ہیٹروجینیٹی آئیا کے ہستے سیوک نیشنلزم میں نیم کر رہا ہوں سائنس اور پریکٹس ہر دو کے ہستے ایتھنک نیشنلزم ریجیکٹ کنت تو یورپ زیادہ تر نیشنلزم بنیاد کے ہستے توڑے برطانیہ بھی فرانس بھی امریکہ آ ایتھنک نیشنلزم لیکن آیا پریکٹیکلی قدرتی طورا او محنت کتا ایتھنک نیشنلزم را یلد آتا ہمیں ہیٹروجینیس سوسائٹی ہے سیوک نیشنلزم ہمارا وتی کتا وہ بلوچ خوش قسمتی ہے کہ بلوچ سوسائٹی وت ہیٹروجینیس سوسائٹی ہے تو ہیٹروجینیس سوسائٹی ہے نیشنلزم سیوک نیشنلزم ہے تو بلوچ ہما بنیاد قدرتی طورا ہنچے عظیم چیزیں کہ مرچی یورپ ترقی امریکہ ترقی کل ہمیں سیوک نیشنلزم ہے بنیادیں کہ آیا ریئلائز کو او یورپا او آہا آیا رزورت مطلب باندھا تھے بھارت چی اسے باندھا چھ گند گئے تو یہ گلوبل جو چینج پیدا کی ریجن جی وجہ ماوے شمار جسکو کہ گلوبل امپیریلزم ہے جو امپیکٹ ہیں ریجنا بلوچستان باندھا تھے بارے تو چی اسے چی بیت دا چی چینج کہت وجہ
نو امپیریلزم یا امپائر یا منزانا پگا ای کے 20th سنچری شا امپائر امپیریلزم کالونائزیشن آج درات کا ای نیشن نیشنلزم اور نیشن اسٹیج دورہ شریعہ داخل بو کہ ایدا ما چاراں کہ ہر چیز تحقیق بو ایدا دنیا تہا گیشترا نیشن اسٹیٹ آتا یورپ تہا بازیں دیگر جاگاں قومی ریاست جوڑ بیت گاں انو آ پیش ہے کالونائزر یا امپائراں آیا ہچ شک نے خاص کر ساؤتھ امریکہ افریقہ تھا نیشن یا نیشنلزم آ سخت نقصان دہ آئیے وجہ چوش کہ نو مثلاً افریقہ تو بچار کہ یہ قوم یا ملک آ ہماری سرا چار یورپین قوم قبضہ کو جرمنا کو فرانسا کو اسپینا کو انگریزا کو نو ہما ملک قوم ٹکر ٹکرا آیا وتی دوسد سالہ رول کو کہ نیشن عہدہ تباہ بو نیشن بجائے عہدہ کہتے یا علاقائی قبائلیت آت کا یا کنٹیننٹل نیشنلزم افریقہ یا ہما نسلی نیشنلزم ہوتا آتا تو لہذا لیکن پدا ہم آیا امپائرا را گل لینت افریقہ ہم امپائرا گل لینت ساؤتھ امریکہ امپائرا گل لینت لیکن آہانی باقیات آستان آیا ہچ شک نہیں تو یہ دوران کہ نیشن اسٹیٹ جوڑ بو تو پدا نیشن اسٹیٹ مطلب کے استے سوشل ڈیموکریسی ہیں عوامی جمہوریاں ہیں عام مرد میں خوشی و خوشحالی ہیں لیکن ما چارہ کے ایٹیز تھا نوزدہ صدو ہشتادہ نیاما نیشن اسٹیٹ یہ چیلنج تھا آتا آ چیلنج یورپ بے روزگاری گا قومی آزادیاں نہیں آ تو پدا ہمیں دا بلائیں ڈسکشن بو بلائیں چے بو تو ہمیں زمانہ پدا کے استے کے لاتے کسان قوم کے استے آ ہم مختلف ہیں جاگاں تقسیمتاں تو ہما قومانی آزادی خود مختاری خاطرہ ہم نوکیں طریقہ درگیت آہاں او پدا منارٹی رائٹس ہے ہم حمیدہ فیصلہ بو او پدا وسائل ہے کہ استے باروا اقتدار اعلیٰ یعنی ساورنٹی اوور ریسورسز اے ہم فیصلہ آمودہ بوت ہمیں ایٹیز آخرہ تو ہمیں زمانہ ما چارہ کہ یک قسم دنیا ہر چیز جنگ استتاں آ ہم کنکلوڈ بیتگاں انکلوڈنگ کولڈ وار تو کولڈ وار کے ختم بیتا تو کلیں ہر چیز جنگ کے استتاں جنگانی فاتح پدا نیشن نیشنلزم و نیشن اسٹیٹ بیتگا او سیاسی طورا ہم اگر ما بیچاراں یا نظریاتی طورا ہم ما بیچاراں
تو نظریتی طورا ہم یاتے سوشلزم پسپائیا شو یا کمیونزم انحط آم بو یا ہر چیز نام بگیرے پدا ایدا ہم نیشن نیشنلزم بالا دستی حاصل کو تو گشنت کے جی 1990 کے ہر فیصلہ میدان جنگ ابو آئی کٹوک نیشن نیشن سٹیٹ نظریتی طورا بالا دستی ہم نیشن نیشنلزما رست تو نیشن نیشنلزما کے بالا دستی رسے تو بلوچے سٹرگلا اگر ماں بیچارا مرچیے ہمیں یک قسمیت تا گوشت کنے کہ یورپ و امریکہ آیا شک نے امریکہ و امپائر سامراج کالونیسٹ مرچی ہم لیکن یورپ نیشن سٹیٹ نے ہم گئے او منی اندازہ ہے کہ یورپ ریئلائز کا افغانستان تجربہ راکے تجربہ یا بلوچے تجربہ یا انٹرنیشنل پر چے کہ او دا علم باز زور ہیں او دا مرچی انٹلیکچولیزم باز دیماشتا او مرچی روچا قومی آزادی تحریکہ انو میں چار گا تو مترا گپ کو ہم آ انٹلیکچولیزم آ باز اہمیت دیا گا تو اے انٹرنیشنل انٹلیکچولیزم کے مخلوقہ را پھات کنے گئے مخلوقہ را رائے آمائے آ کے آ رہے گئے اے ہم نیشن نیشن سٹیٹ نے مگا آ رہے گئے استحصال خلاف قبضہ خلاف نو مرچی ما بیچاراں کہ امریکہ بھی یا آگے برطانیہ بھی یا یورپ بھی ہم آ اے امریکہ یا اے قبضانی آ خلاف تو اے لہذا بلوچے او پتا چونکہ منگوشت کہ جی بلوچے معاشرتی ہیٹروجینیس تشکیل کے استے آ یک سیوک نیشنلزم ہے کہ دنیا تسلیم کو کہ جی کلا جا بہترین نیشنلزم یا سوشل تشکیل سیوک نیشنلزم ہے گے کہ آئے تھا برداشت استے آئے تھا سمجھ بوجھ استے آئے تھا تعصب نیستے آئے تھا نفرت کم میں اوپدا ہم چونکہ بلوچ معاشرتی تشکیل ہے چونکہ خصوصیت مترا میں شش ہفت گشت کہ سوسائٹی ہے فیڈرلزم ناٹ دس کالونیلزم فیڈرلزم سوسائٹی ہے کہ او دا اختیارات تقسیم فارمولا جوڑ بیتے تو ہما یہ تہا ہما بلوچ سوسائٹی تہا سخت فیڈرلزم باز ہیں ہن چو اٹانامی استے ہیرارکی یا تصور مخصوص بلوچے استے او برابری تقسیم استے تصور بلوچے برابری یعنی کم آ لے گئے کہ وقت میں محقق حیرانہ کہ یہ نیم کا ہیرارکی ہے او دومی نیم کا باقاعدہ آواں یہ ٹائٹل نشیں ہیرارکی اینڈ ایکویلٹی تو آ حیران بھی کہ یہ نیم کا ہیرارکی ہے دو میں نیم کا ایکویلٹی ہے پتہ مشاورت یا جمہوریت تو اے خصوصیت آ بچار ہے تو ہما چونکہ مگوشتا کہ جی کہ انو کے یک رینیسانس سٹیج آ بلوچ داخل بھی تھا کہ آ ریئلائز کرنے گئے کہ جی ماں است ایشو منی تاریخ ایشے منی سوسائٹی ایشے ہما ہنیا اپ ڈیٹ کنگا مرچیے بیستو یکمی صدیہ کے تقاضاں گو وتی جندے بنیادے سرا بروت تو آئیے سکھے برائٹ یا روشن استے پدا نو کہ اے سٹرگل شروع بو بلوچ نیشنلزم ہے
شیت ای وقتا دنیا ہم حیران ہے انو کہ 2001-2002 بیلیا کے شروع کو وتی تحریک تو ہمیں یہ پاکستانی کہنے سفارت والا طارق رکے نامنی آیا نوشتک تگا ڈانے تھا آرٹیکل کے ماں امریکہ آتو تو طارق فاطمی تو آ گشگے کہ اودا تھنک ٹینک ایشا کے ڈیوٹی دا کہ بھائی ایشیا ریسرچ کنے تو آ حیران بھی تگا کہ یہ بلوچ سٹرگل تھا ایشی تھا وقفہ کہ یہودیزم یا اسرائیلزم آ کے سبات گشاں لائے چھ اسی طرح ہمیں یکسانیت چھ تو سیش نہیں سمجھا نہیں آتا تو فرانس ہے ہمیں سبجیکٹ ہے ایکسپرٹ یہاں لوٹائیں کہ جی تا اے بلوچ سٹرگل تھا یا بلوچ تھا ای وقفہ در وقفہ در وقفہ پدا پادا اسی مارا چیزیں سمجھائیں تو یہ وقتا یکت بلوچا پا بست یکمی صدیا آئے 690,000 مربع کلومیٹر گل زمین وسائل وتی وسائل بل سمندری وسائل بل وجہ یہ کہ ارسا گشنت ہمیں کہ آپ پاکستان استے ایشیا میں علاقہ استے انجینئر سردار رحیم خان آہیا ریسرچ بلائیں کو آ گشی کے منیمم پاسبل اگر بلوچ بلوچ صوبہ بلوچستان صوبہ بلوچستان اگر آپ حصہ برسی تو جیک مابا دا بگرتا بولان یہ ٹکر سندھا جا زیادہ ایگریکلچر پروڈیوس دا تک وہ پنجابا جا سہ گنا کم خرچہ سائے گنا کم خرچہ پنجابا جا اے دا پرچے کہ اے ہنچو جاہلیں ہنچو فرٹائلیں صدیانی صدی اسے فرٹیلیٹی ہستے کہ اے دنیا مرچی کے ہستے نے جا پنجاب نیم جا زیادہ ایگریکلچرل پروڈیوس دا سندھ جا زیادہ اے نو اندازہ بکھا کہ اسیا اگر بلوچستان ہے بلوچ گل زمین ہے وسائلاں بچار ہے نہ ایو کا ایگریکلچرل وسائل مالداری وسائل سمندری وسائل زیر زمینی وسائل ایشاں کلاں یلد ہے کہ مترک سائیں مسائل ریسرچ دا ارسا والا ہے کہ جیک مابا تا بولان آئے تہا سندھ ہے بلوچ گل زمین ہے میدان و ایگریکلچر شامل نے پنجاب ہے اے وقتا کلا مزائیں ایگریکلچر یا زمینداری بلوچ ہے گے ہنچو ایران ہے یا افغانستان ہے ہلمند ہے اے شامل نے تئی جندے وسائل زیر زمینی شامل نیا تئی سمندر شامل نیا صرف صرف ہما رائلٹی کے ہمیں ٹول ٹیکس ہے نمونا کہ یہ مرد میں ہرمز کنارہ بنندی کہ بھائی یہ تئی آئل جہاز گزر گا منا ٹول ٹیکس بھی دے یا سنٹرل ایشیا رکھے آئل پائپ کایا آہاں صرف پشتون ہے کہ بلوچ گل زمینہ کہ ہمیں پائپ گزنگ آئیے دہمی حصہ ہم پشتون ہے نے امریکہ 5 ارب ڈالر آیا را آفر کو آیا نمن نے
تو ہمیں رائلٹی اگر بلوچ بلوچا ربیت صرف آئل و گیس ہے ہما رائلٹی تو بلوچے 250 کروڑ آبادیا منی خلا ہمیں بازنت تو ہمیں یہ لہٰذا اگر تا انالائز بھی کرنا ہے کہ آئیے سٹرگل آئیے معاشرتی تشکیل آئیے وسائل تو میں خیالا مرچی ہے زمانہ ہے لہٰذا کہ دنیا وسائل ہلاس بھی گا بلوچ وسائل کے اسنا ہنچو باز ہنچو باز لیکن اصل چیز اس کے یعنی گیا منی قومی آزادی ہے جد و جہد ہے کمزوری زیات بوانا بد قسمتی یا کینو قومی آزادی ہے نیاما کے شہری سیاستیں شروع ہیں سک کے گمراہ ہیں سک گمراہ ہیں اور پارلیمانی سیاست بالکل ہچ شک یعنی کہ آ گماشتائیں کاروباری لمیٹڈ کمپنیاں مزائیں نگاہ امید سال دو سال پیشہ مسلح جد و جہد نیمگا کہ آ یک تحقیق ہر چیز بو 1967 یا سال دو سال پیشہ کے بلوچ مسلح جد و جہد ہے تو دنیا مننے کے یہ ہنچو سائنٹیفک ہیں ہنچو غیر متعصب ہیں کہ ہچ کسا ناش کو کہ 1967 دا یک بس سے کسیا مسافر ندیستا کہ آ لٹک بیتا ہچ جگہ کسا ندیستا کہ ڈاکہ زنیے بیتا تو ہنچو آ قومی آزادی سائنٹیفک رہا روا گا ہنچو اعتماد وجہ یہ وقت شما سبیا جست کنے او دے ہمیں جت اور ہمو دے لوکلانی جھگڑا ہے بو کشت خون ہے تو آہاں گوشت کے جی میں فیصلہ تو جتا مدام ہمیں اعتراض کو کہ جی قانون عدالت تو کلا پتے آ رہا لیکن منا ترسے کہ ماں جتوں ماں کم میں سوسائٹی تہا جا ہلوں تو گو ماں انصاف نہ بھی فائنلی آخری حد آت کہ جی ماں کو حبی لے رہا کہ آئیے انصاف آئیے برابری کہ او دا میں جت ہم استا دوہمی ہنچے کے آہانا یا سوسائٹی کم تر زاں آ ہم استا او دے آہانی ہما تصور ہما برابری منا آئسرا اعتماد ماں وتی اے فیصلہ آہاں براں تو ہر دو پارٹیاں رضا کو رضامندی ظاہر کو تو ہمو داشتا فیصلہ تو انو ہمیں چیز آ رہا اگر بچار ہے تو ہما شریں نیم گیا روا گا تو بازیں جاگا اگر تو فیننا بچار ہے یا دومیاں تحریکاں بچار ہے تو آئیے ہما مختلف سٹیجز کے استا کہ دیہات رکیت شہر تا پدا شہرہ بعض تنگ بھی پدا رو دیہات پدا دیہات ایکسپٹیبلٹی آ رند انو اربن گوریلا کہت تو یہ لہٰذا بعض مثبتیں رایا لیکن سمجھ نہیں ہے اتنے وقت بیتا ہر جگہ بیتا
یکی اہم نبی تھا کہ قومی آزادی جد و جہد تہا تقسیم در تقسیم، خود غرضی قومی آزادی نام بہا کنگ، یا نادانی تہا کمیں جتائیں شناختے دار۔ تو چوشے ما سک باز گندا او تقریباً ما گیشترے قومی آزادی ہے، لیکن دے ما بازنا ریئلائز کو آہا احساس بو کہ جی اے پما نقصان ہے، لیکن اے دا پدا کہ کیسے سیاسی کارکن او انٹلیکچوئل مزاں رول ہے کہ آپ ایشانی سرا پریشر کا دباؤ کا اور ایکسپوز بکا۔ تو انو یہ زمانہ کے 21ویں صدی کے گشا گلوبل ولیج ہے، تو یہ گلوبل ولیج بیسیکلی کمیونیکیشن ہے گی، کمیونیکیشن نزدیک پروپیگنڈا یا انفارمیشن ایج ہے۔ تو یہ انفارمیشن ایج تہا تو انٹلیکچوئل ہے، سیاسی کارکن ہے، عوامی سطح، عوامی سطح حمایت حاصل کرنا آسان نہیں۔ تو ایشانی یہ رول بھی تک کہ ہما کے کاروباری کمپنیاں آہاں ایکسپوز بکا کمپلیٹلی گلاس ناسٹ، کھلا پنے حوالہ۔ تو یہ مرچی بلوچ سوسائٹی بلائیں حدیا ہنچو آت کے آ انو ہمیں کاروباری سیاستہ را ایکسپوز کتا۔ تو انو یہ نیمگا ہم اگر چیلنج بو اور ایشیا وتی رول کو اور پدا مسلح جد و جہد اور دومی سیاسی جد و جہدہ ہم ریلائز کو کہ یہ تقسیم در تقسیم یا سلوگن مانگرنگ نعرہ بازی اور لفاظی یہ نکار ندنت، تو منی اندازہ یہ کمی روت سال دو سہے بلکہ بروت اے ہما سٹیج قید کے آئیر آگوشا مونولوتھک لیڈرش آرگنائزیشن یا سنگل کنٹرول کمان اینڈ کنٹرول مسلح جد و جہد قید، مسلح جد و جہد سیاسی جد و جہد ہم لازم ہے، سیاسی کلیکٹیو ڈیسیژن لازم ہے۔ تو اے ہمیں سٹیج رخ استیں، کوشش استیں، اگر ہمیشہ ماں آتا اور ماں وتی حیثیت ریلائز کو تو بلوچ ہے یہ 21ویں صدی کے تحقیق ہمیں کہ میں گپ جت آہا کلاں تے پال کنیڈی غالباً آیا ہم 21st سنجری لکھ کے یا ہم لکھے کہ جی اے وقت دنیا تہا کے چیلنجز است انٹرنیشنل چیلنجز کے آبادی استیں، ماحولیات استیں، اور ہمیں مذہبی تک گشگات انتہا پسندی ٹائپ اے استیں، اور بعض اٹمک استیں۔ تو ایشانی کنٹرول خاطرہ فیصلہ آنی امپلیمنٹیشن لازم ہے دنیا اتہا کہ ماحولیات ہے باروا، آبادی ہے زیادہ بوگ ہے باروا، اٹامک ہے باروا، غربت ہے باروا، بعض ہیں چیزاں۔ تو ایدہ ایک عوام متحدہ یا یونائٹڈ نیشن ہے یا رول ایک ہے، تو ای رولانی امپلیمنٹیشن ہے خاطرہ کہ
ٹیریٹوریل اسٹیٹ کے استے ہیں، ٹیریٹوریل مرچی اسٹیٹ، جو کہ پاکستانی، افغانستانی، ایران ہے، یہ کل ٹیریٹوریل اسٹیٹ ہیں، یہ نیشن اسٹیٹ نہیں ہیں۔ ٹیریٹوریل اسٹیٹ ہے بدقسمتی یا کمزوری یا نااہلی یا ناکامی اس ہیں کہ آ یک فیصلہ کت نکاں۔ اگر پنجابی کان سندھی نہ منی، سندھی کان بلوچ نہ منی، بلوچ کان پشتو نہ منی، تو ٹیریٹوریل اسٹیٹ ہے کمزوری اور پدا ہم ہما ٹیریٹوریل ہے نو اہمیت ختم بو، انو نیشن اسٹیٹ ہے۔ نیشن اسٹیٹ کے استے آ گشی لفظ استعمال کان ہلڈ انسٹنکٹ، بھیڑ چال، کہ جھگڑا ہے تہائیں، بحث ہے تہائیں، ڈس ایگریمنٹ ہے تہائیں، لیکن انو کے فیصلہ بو تو بھیڑ چال ہے پیما کے یکی دیما رواں بو، کل قوم آئی پشتیں۔ تو لہٰذا بست یکمی صدیے ہمیں انٹرنیشنل چیلنجیں نہیں دیما، ہمیں فیصلہ نہیں امپلیمنٹیشن خاطرہ واحد لاشریک نیشن اسٹیٹ نو ہما نیشن اسٹیٹ کے استے یہ وقت کلیش تہا آتا تی ہمیں مزائیں طاقتانی امریکن کالونائزرانی یا ایشانی، لیکن انو کہ رخ ہیں ایک تی مرچی 2 فروری ہیں، تو ایک 4 مہینہ ہے کہ امریکہ ہے رخ پبلک اوپینین ہے پیدا کریں، یہ پبلک اوپینین ایک ہما فیڈرلسٹ کالونائزیشن ہے کم میں پاس بدل لیں، ہما منظانہ سول سسٹر ناول شما ونت نونت کے ہما سیاہ فام نفرت کے آہاں یک بس تھا سفر کرنا ممکن نہیں۔ نو مرچی ریپبلکن پارٹی چیئرمین سیافہ میں، مرچی امریکہ صدر سیافہ میں، تو پبلک اوپینین او دا چینج بھی گئے۔ نو من نزانا کہ ماں بلوچ ہما پبلک اوپینین وطر سر کت کنا، ماں آئیے کنونس کت کنا، ماں آئیے گپ کن گئے حیثیت باں یا نہ باں، نو یہ ایک چیز ہے۔ لیکن محسوس یہ بھی کہ یہ غیر فطری ڈیولپمنٹ کے اچو استا ہمیں پریس ریلیز سیاست یہ نو غالباً ایکسپوز بیتا ہے، نو آئیے ہما ایکسپٹیبلٹی نئے پرچے کے پروپیگنڈا تھا شما ہم جانے کہ یک چیزیں اگر تا آیا ریپیٹ در ریپیٹ در ریپیٹ کنے آئیے اثر ختم بھی۔ نو ایشا کہ ہما یک کے سلوگن زو مظاہرہ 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 فلانا، نو آئیے مخلوق آیا جو بیزارات نتیجے ایش کہ شما دست کہ یہ دا منی اندازہ من نظانا ماں آئی را نوشتہ ہم کو مپسند ہم نہ کو کہ جی ہائر بیار ہے رہائی خاطرہ ماں کے استنا کے برطانیہ کے آنکھوں میں آنکھیں ڈال کر، یا تچے گشا گئے کہ برطانیہ کی آنکھوں میں آنکھیں ڈال کر یا نف اس کے جھنڈے کو جلا کر۔ تو انو ایشا ہمیشہ یک وتی ہما ریپیٹ کو مظاہرہ، نتیجہ ابو کہ 20 لاکھ شہرہ آہانی صد 150 مردما سے زیادہ آہاں جمع کت نکو۔ حالانکہ بعض سینسیٹیو چیز یا بعض اہم چیز یا، لیکن چونکہ یہ مردم بدنام بیت گا، اشیا اما اسٹریٹجی بدنامہ، اشیا اما تجربہ ناکامہ، تو لہٰذا مخلوقہ آیا را چو زیادہ نکو۔ تو منی اندازہ کہ انو اگر ہما پتہ ہما گپ کے سائنٹیفک انداز اختیار بکا تحریک
او مجبور بھی کنت پرچے کے تو یہ کالونائزیشن ہے استبداد یا یہ اقدام یا یہ زور زبردستی برداشت جا در کہت تو برداشت جا کہ در کہت تو مردم فطرت ہیں اگر ما مرچی دنیا تھا غلامی ہے ہما یا بیچاراں تو ہما ابتدائی وقت جہازانی تھا غلامہ بغاوت کتا استبداد خلاف ظلم خلاف تو ہما انسان ہے چونکہ ما مردم دیگر چیزیں لوٹے تو مگو کہ ہما مردم بغاوت ہے فطرت کہ آیا را پروان دے گئے آیا را ہما ہاں تو ہما بغاوت ہے انسان فطرت کے استے ہما بلوچ تہا تاریخ تہا ہر سٹیج آست تو ہما بغاوت غلط راہ ہے ہم بھی تقسیم در تقسیم خلاف ہم بھی او کالونائزیشن خلاف ہم بھی متی آزادی خاطرہ ہم بھی تو یہ لہٰذا ہم انسان ہے ہم ایک بین الاقوامی قومانی تھا یا قوم ہے لیکن آئیے ہمیں کلیں محنتانی ضرورتیں تو مستقبل یا شما منظر چھ باندات ہما باندات منی اندازہ ہر قوم میں روشن ہے نہ صرف بلوچ ہے بلکہ دنیا کل قومانی کے آ پش کپت واجہ سورت خان مری ماتی بعض بعض منت وار کریں بعض منت کریں کہ تمہارے چوہتا چو تکلیف کشے اور میں چارو کانا اچھو معلومات بلوچستان و بلوچ بابتا و دنیا سے آستے بارے دار تی بعض بعض منتیں